اوهان جي احساسن کي، اوهان جي پيارن کي، اوهان جي محبتن کي، اوهان جي خوشين کي، اوهان جي ڳالهين کي، اوهان جي دردن کي آئون ڪوشش ڪندو آهيان ته پنهنجي دل جي هارڊ ڊسڪ ۾ سيو ڪري رکان. سو رات جا هي ٻه پهر هوندا آهن، ٻه ڪلاڪ هوندا آهن، ٻن ڪلاڪن ۾ مان ضرور اهو چاهيندو آهيان ته ڪجهه اهڙا ماڻهو اچن جيڪي اسان کي ڪجهه نه ڪجهه سيکاري وڃن. زندگيء کي چوندا آهن نه جيئڻ جو جيڪو آهي سو طريقو اسان کي سيکاري وڃن. سو زندگي ڏاڍي بهتر هوندي آهي، زندگي هڪ الله سائين جي طرفان خوبصورت تحفو آهي ۽ زندگي ۾ توهان کي ضرور ماڻهو ڪوشش ڪندا آهن توهان کي ڪيرائڻ جي، توهان کي هيٺ پهچائڻ جي، پر توهان جي جيڪي محنتون هونديون آهن، توهان جون جيڪي ڪوششون هونديون آهن اهي توهان کي ضرور توهان جون منزل تائين پهچائينديون آهن. پر ڪٿي ڪٿي ائين ٿيندو آهي، محنت به ڪندو آهي ماڻهو ڪوشش به ڪندو آهي پر جڏهن هلندي هلندي ڪير چوندا آهن ته ڪتو به ڀونڪندو آهي ته ان کي وري پٿر هڻندو آهي نه اهو به ٽائيم ويسٽ ڪندو آهي ته ان پٿر هڻڻ سان جيڪا منزل هوندي آهي اها ٿوري ڊلي ٿي ويندي آهي سو ڪوشش ڪندا ڪيو جيڪي ماڻهو توهان جي خلاف ڳالهائن ٿا توهان جي پر پٺ ڳالهائن ٿا يا توهان جي سامهون توهان ڏسو ٿا ته هو توهان توهان جي لاء هڪڙو مشڪل وقت توهان جي لاء پيدا ڪن پيا ته انهن کي جواب نه ڏيندا ڪيو. جواب ڏيندو ته توهان جي لاء مشڪلاتون وڌنديون. سو انهن کي جواب نه ڏيندا ڪيو ۽ سڌو ئي سڌو پنهنجي منزل جي طرف وڌندا رهندا ڪيو. سو 0213512112296 ٽيليفون نمبر آهي ان نمبر کي توهان ڊائل ڪندو پروگرام ۾ لائيو شامل ٿيندو. ميسيج جناب اوهان ڪري سگهو ٿا. راجا ميمن جو پيج آهي فيس بڪ تي توهان ان کي جوائن ڪري ان تي ميسيج به ڪري سگهو ٿا. ۽ ميسيج ڪندڙن دوستن کي مان ضرور اهو چوندم ته جيڪي به ميسيج ڪن اهي ڪا نه ڪا سٺي سهڻي نظم ڪا نه ڪا سٺي سهڻي شاعري لکي ضرور موڪلن. سو اوهان جو پيار، احساس ۽ محبتون ۽ لائيو ڪالز هن پروگرام ۾ هونديون شامل. پر هميشه وانگر اوپننگ جيڪا ٿيندي آهي اها ڪنهن نه ڪنهن سٺي سهڻي صوفي ڪلام سان ٿيندي آهي پر اڄ خوبصورت ڌمال آهي، پياري آواز، پياري انداز آهي ليلا لطيفي جي ۽ خوبصورت ڌمال آهي لال سائين جي. ان ڌمال سان اڄ آغاز ٿو ڪيان پنهنجي هن محفل جو. I hope ته توهان کي ضرور اڄوڪي هيء محفل پسند ايندي ۽ توهان به منهنجو ساٿ ڏيندو. خوبصورت ڌمال. سدا لالڻ سائين جيئي سدا علي جيئي سدا لالڻ سائين جيئي سدا علي. لال جي آهيان مان ديواني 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 پائي ڦيرا ڳايان سهرا پائي ڦيرا ڳايان سهرا پايان ڳچي ۾ گاني. لال جي آهيان مان ديواني لال جي آهيان مان ديواني. Welcome جي خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي. لائي اچي چڪي آهي مون وٽ، منهنجو هاڻي دير نٿا ڪيون، بريڪ ۾ کايان ٿو مان. سو لائي انور ڀائي thank you very much. Anwar Baloch اسان کي جهانگارا مان لائي موڪلي آهي ۽ پوئين دفعي به موڪلي، هن دفعي به موڪلي. دٻو اچي ويو پر مون چيو اڄ گهر کڻي ٿو وڃان نه، پر پريان خالد شاهي پويان ئي آواز آئي، سائين آء اهو کائيندم سائين. پر عرفان هيڏانهن هيئن معنيٰ هيئن جيڪو ڏسبو آهي هيئن پئي ته ڪا شيء کائڻي آهي، ان ڪري ڊٻو کوليم هتي. نه چوندا آهن نه ڪم پورو. تو خير ڀليڪار اوهان سڀني کي دل جي گهراين سان thank you very much اوهان پروگرام ۾ شامل ٿيا ۽ رات جو پهر آهي، هفتي جي آخري چونداسين اسان جي لاء ته جمعي رات معنيٰ منهنجي شو جي لاء ته آخري رات ٿيندي آهي ويڪ جي، ته هفتي جو هي آخري شو آهي. هن شو ۾ ضرور جيڪي جيڪي نيا دوست اچڻ چاهين اهي به اچي سگهن ٿا، جيڪي پراڻا جيڪي ريگيولر ڪالر آهن اهي به اچي سگهن ٿا. سو وٺون ٿا ڪال جي، پهرين ڪال ڏسون ٿا ڪنهن جي. السلام عليڪم. وعليڪم السلام. جي اريبا. ها. خوش آن؟ جي. ڪير پيو ڳالهائي اريبا؟ هبا؟ ها آئون اريبا اريبا. اري اريبا خوش آهين؟ ها آئون خوش آهيان تون خوش آهين؟ مان خوش آهيان ڏي خبر. ها سڀ ڪجهه صحيح لڳو پيو اي ون فرسٽ ڪلاس. ڇا پئي ٿي ڪرين؟ اڄ مڪلي ۾ اهڙو سيء آهي نه سيء مان گئي ڪري پيو. هم. ها. ڇو؟ الائي سيء اڄ. ڇو آيو آهي اڄ سيء ايڏو؟ الائي ڪي ڪي ڏينهن سيء هوندو ئي ڪونه آهي ڪي ڪي ڏينهن سيء ايڏو هوندو آهي. اڄ اڄ تنهنجي دل جو موسم سٺو هوندو نه ان جي ڪري. ها اڄ اڄ منهنجي دل جو موسم الائي سٺو لڳو پيو. ان ڪري ته سيء آيو آهي اتي ڏاڍو. ها. هم چلو آئون ڪيئن پيو لڳان اڄ؟ اڄ الائي سٺا پيا لڳي بلو بلو شلوار قميص وجهي آئي آهين گرين ٽوپي گرين گرين ڪوٽي الائي سٺو پيو لڳي اڄ مونکي. هي بلو وڳو ڪٿي آهي؟ هي ڪلر الائي ڪهڙو آهي؟ نه بلو ۽ گرين ٻئي گڏ ۾ الائي سٺو پيو لڳي. چلو ٺيڪ آهي ٻيو ٻڌاء خوش ويٺي آهين نه؟ ها خوش ويٺي آهيان. لائي کائيندي لائي؟ ڇا؟ لائي کائيندي لائي؟ ها لائي کائيندي آهيان. اچ پوء ڏيانء اچي ڏيانء کائيندي آهين کائيندي ڏيانء. تنهنجي شو ۾ ايندي آهيان نه پوء کارائي. نه پوء آئون ڪونه کارائيندم پوء آئون ڪنهن کي چانهه به نه پياريان. پوء مٺو کائڻ. هيڏا آئون ڪٿان اينديس هيڏا آئون ڪٿان اينديس. مٺي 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 کائڻ سان ماڻهو بيمار ٿي پوندو آهي گهڻو ان ڪري پوء آئون مٺو گهرايان ئي ڪونه. ها آئون آئون ۾. آئون آئون. سياري ۾ ٿورو ٿورو ٿيندي آ. ها چلو گانو ٻڌاء ڪو گانو ٻڌاء. ها ته گانو ٿي ٻڌايان. ها. ميري جيسي لاکون ملي هونگي تجھ ڪو پيا مجھي تو ملا تو هي ميري هوٺو ڪي کلتي هئي سي هسي. صحيح هي. ڪيئن مونکي ته سمجهه ۾ نه آيو. ڪون سمجهه ۾ آيو ٻيو ٻڌايان ني. ٻيو ٻڌاء ها. هاء ڪريو نه مون سي تو جهوٺي مون تي وعدي رهه جائين گي هم تو تيري بن آڌي آڌي تيري لئي هي بني هون. ها سنڌي گانا ٻڌندي نه سمجهه آيو؟ نه ڪون آيو سنڌي گانا ايندا رهي منهنجي جيڪي شو ۾ هلندا آهن. پوء تون چئين ٿو توهان کي خالي هڪڙو ئي ٿو اچي، هڪڙو ئي ٿو اچي اهو. ها نه. تون ته جڳهه وارو پاء ته اڄ توکي ٻيو ٿي ٻڌايان توکي اچي ئي ڪونه. اهو ته اچي ئي ڪونه ٿو مون کي، هڪڙو ٿو اچي توکي اچن ئي ڪونه ٿا. سنڌي گانا جيڪي هلندا آهن نه منهنجي شو ۾ اهو انهن مان هڪڙو ياد ڪر. ها. جيڪي منهنجي شو ۾ گانا هلندا آهن نه. ها. انهن مان ڪو گانو ياد ڪر. ها ياد ڪندياس. هم ٺيڪ آ. تون مون کي گانو ٻڌاء پوء هبا سان ڳالهائج. طبيعت صحيح ناهي اڄ گلي ۾ سور آهي. الله منهنجي ڀيڻ ويٺي آهي اها ويٺي آهي جيڪو آسري ۾ اچي ڳالهيندس. ڳالهه گانو ٻڌندينء؟ اوڪي. ها اها ٻڌ. ها تون منهنجو صنم آهين مان تنهنجو صنم آهيان تون منهنجو جنم آهين مان تنهنجو جنم آهيان. هڪ واٽ ٻنهي جي آ، هڪ راهه وفا آهي. اي تون منهنجو ڀرم آهين، مان تنهنجو ڀرم آهيان. سائين واه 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 الاهي سٺو. गानो है। ٺيڪ آ، خيال رکجانء پنهنجو هاڻي. او منهنجي ڀيڻ چئي ٿي مون سان ڳالهاء. ڳالهائيس ڳالهائيس. هلو ها هبا واسلام ڪهڙا حال آهن؟ صحيح توهان ٻڌايو. اڄ گهر ۾ شور گهڻو آ ڇو؟ شور جنريٽر جو. جنريٽر پيو هلي هل ٻڌاء. آئون هڪڙو گانو ياد ڪريان هيئن سنڌي. ٻڌاء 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 ٻڌاء. ها اڄ نچڻ ڏيو مونکي نچڻ ڏيو هڪ نچڻ ڏيو ڏينهن خوشي جو آيو سنڌي ٽوپي اجرڪ پايو اڄ اهو ته ڏاڍو ٻڌايو سڄي دوستن کي گهمايو گهمايو اڄ نچڻ ڏيو مونکي نچڻ ڏيو هڪ نچڻ ڏيو. بس هاڻ سمهه هاڻ سمهه ننڊ ڪر ٺيڪ آ. اوڪي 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 هيبا آئي اريبا ڀئي مڪلي کان ڪلهه شايد هنن جي ڪال نه لڳي اڄ اها ئي اها سڄي ڪسر هنن ڪڍي ڇڏي so thank you very much Areeba and Hiba Makli کان اسان جي محفل ۾ شامل ٿيون مٺڙيون ننڍڙيون ننڍڙيون پياريون پياريون ڪالرس هونديون آهن اسان جون ۽ مان چوندو آهيان هميشه ته اهي اهي ڪالرس آهن ويچار جيڪي ننڍڙيون هاڻي اهي وڏيون ٿي وينديون صفا پوء ننڍي هوندي پنهنجون پنهنجون ڪالس ٻڌ وڏي ٿي ننڍي جون ڪالس ٻڌنديون پنهنجون ظاهر سي ڳالهه آهي هاڻي ته سوشل ميڊيا جو دور آهي ته ڪلپس اچي ٿا وڃن يوٽيوب تي پروگرامس اچي ٿا وڃن ان مان ماڻهو ڪڍن ٿا ڪلپ ۽ رکن ٿا پنهنجي پنهنجي پيجز تي پر هي ڏسندي ضرور وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. وعليڪم السلام. محبوب سائين ڇا حال آ. خير خير تون ٻڌاء مختيار. دعائون آهن توهان جون توهان خوش آهيو طبيعت صحيح آ. صفا صحيح آ رات شاهه صاحب کي ڏاڍو سمجهايم اڄ سمجهي ويو آ لڳي ٿو ڳالهه کي. وري ڪيئن. بس سمجهائيمانس هڪڙي ڳالهه ته ڏاڪڻ. ها نه نه سمجهيو نه. رات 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 ڪهڙي ڪچهري ٿي پنهنجي زبردست. ها سٺي ڪچهري ٿي فرسٽ ڪلاس. ها رات تو ڪهڙو شعر ٻڌايو مون کي. مان توهان کي ٻڌايو شعر اهو. دل جان پنهنجي جند پنهنجي دلربا توکي چوان پر اهي ٻئي بي وفا ڪيئن بي وفا توکي چوان. صحيح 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 سائين شاهه صاحب اڄ دوا نه ورتي ڊاڪٽرن جواب ڏئي ڇڏيو صفا. ها ڊاڪٽر اهو شروع ۾ جيڪو اهو ڊاڪٽرن جواب. صفا جواب ڏئي چيو آ تون بس شو وڃي ڪر صحيح ٿي ويندي. ها منهنجو دارو دوا تنهنجو ديدار آ. ها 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 ٻيو خير آ؟ شاھ خير لڳو پيو آ فرسٽ ڪلاس توهان خوش آهيو؟ مان خوش آهيان الحمدلله سڀ سيٽ. ٽوپين جا ماشاءالله کاڻ تان لٿا آهن ڪي. يار ٽوپيون جام آهن مون وٽ ٽوپيون مان جهڙي ڪلر جو وڳو اڄ مونکي ميچ نه پئي ٿئي منهنجو اڄ هي گرين هي ٿا ٽوپي پايون. ماشاءالله ماشاءالله زبردست ڪلھ به ٽيگا ٽوپي هئي توهان اهو زبردست هيو ماشاءالله پوري سنڌ جا شان آهيو. مهرباني منهنجا راڻا مهرباني مهرباني. نه حقيقت آ حقيقت آ مهرباني واري ڳالھ ناهي. قرب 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 لک ٿورا اسان ته پنهنجي ڪوشش پنهنجي هن چوندا آهن پنهنجي ونڊ مان ونڊ ڏيندا پيا وڃون پنهنجو ڪم ڪندا پيا وڃون پوء الله مالڪ آ. بلڪل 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 تاريخ ۾ نالو لکبو انشاء الله تاريخ ۾ نالو لکجي تاريخ ۾ تاريخ لکبي نالو نه لکبو. نالو نالو لکبو نه تاريخ ۾ نالو ته سائين راجا صاحب جيڪو هوندو هو سنڌ جو معنيٰ اهي ٽوپي کي جيڪو آهي سو هر پروگرام ۾ ٽوپي پائيندو هيو هي هوندو هيو پائيندو هيو ها هينئر ئي تون ڪل پائڻ شروع ڪر ها ائين ڪر. تون واهه جو پويان لڳو آهين منهنجي. الله بابا دعا ڪر الله صحت ڏي الله حياتي ڏي ڪهڙو پوء پويان لڳو هوندو هيو ويو هليو هيئن هيو تون وري ڪهڙو نه تون ڪهڙو هوندي ڀائو مونکي ٻڌاء. اهو اڳتي ڪنهن دور ۾ ڪنهن زماني ۾ ڳالهيون ڪندا آهن ماڻهو. اڇا دور ۽ زماني ۾ ڪنهن ڏٺو آهي. هل ٻڌاء ڪو گانو وانو ٻڌاء ڪو شاعري ٻڌاء. گانو ڪونهي هڪڙو شاعر ٻڌايان ٿو اسان جي ڪاڇي جو هڪڙو لياقت علي لياقت شاعر هوندو هو ان جو ٽي سٽ آهن. هم ٻڌاء. وٺو دل اسان کان خفي کان بچي پئون. واه واه. وٺو دل اسان کان خفي کان بچي پئون. اکين سان پياريو نشي کان بچي پئون. جيئن توهان جون اکيون آهن اکين سان پياريو نشي کان بچي پئون. ٻڌئي ڇا ها. دعائن بنا ملي پئو خدا جي به ٿوري ٿڌي کان بچي پئون. واه واه سائين واه واه سائين واه قرب قرب مختيار. مهرباني thank you. Mukhtiar Rustamani from Kachho اسان جو پراڻو ڪالر آهي ريگيولر ڪالر آهي سٺو ڪالر آهي thank you very much Mukhtiar توهان ايندا آهيو شو ۾ سٺو لڳندو آهي اوهان جو اچڻ ۽ عرفان ڇو اسپيڊ صفا گهٽجي وئي اٿئي ها ٿورو هلا نه ٿورو هلا ته خبر ته پئي ڪيمرا کي. هي الا ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. خير جي ڪجهه ڪونه ٿا ڪيون محبتون ورهايون پيا پيار ورهايون پيا خوشيون ورهايون پيا رات جي هن خوبصورت پهر ۾ اوهان سان ڪچهري ڪيون پيا آئون لائي کايان پيو کايون پيا مطلب سڀئي پيا کايون لايون عرفان به کائي پيو خالد شاهه به کائي پيو خالد ٻي کپي اجي شاهه صاحب کپي نعيم کپئي هولڊ ڪيو اڇا هلو السلام عليڪم. وعليڪم سلام ادا. ها جي ڪهڙا حال آهن. ها. ڪهڙا حال اٿئي خوش آهين. ها خوش آهيان مان. ڇو ڀلا اڄ اداس اداس لڳي پئي آهين. ها. اداس اداس لڳي پئي آهين اڄ. نه. صفا صحيح آ. اداس نه. ها. شو ڏسي پئي. ها ڏسان پئي. ها ڪيئن پيو لڳان آئون. توهان سٺا ٿا لڳو پر بليڪ جيڪي آهي نه ٽوپي ۽ بليڪ وڳو ڏاڍو مون کي بس انهي ۾ توهان ڏاڍا سٺا لڳندا آهيو. صحيح آ اوڪي ٿي ويو. ها بليڪ ڪلر مون کي به الاهي پسند آهي. چلو ٺيڪ آ ٺيڪ آ. اڄ مس لڳي آهي شروع کان ئي مون شروع ڪري ڇڏي مان پيڪيج ڪري ڪري ۽ منهنجا پيڪيج هليا ويندا آهن ۽ لڳي ڪونه ٿي ڪال اڄ ته مون چيو اڄ واندي ويٺي آهيان اڄ لڳائيندي ويندس ڪال. اڄ اسان به اڄ واندا ويٺا هئاسين ڪير ڪال ئي ڪونه پيو ڪري چڱو ٿيو ڪيو توهان ڪال. توهان منهنجي ڳالهه ئي ڪونه ٿا ٻڌو بس ٻن منٽن ٻين ماين جي ته پنج پنج ڇهه ڇهه منٽ ڳالهائيندا آهيو توهان منهنجي ڳالهائيندا ئي ڪونه. معنيٰ هينئر پاڻ رڳو دعا سلام ۾ ئي 3 منٽ ڳالهائي چڪا آهيون. اڇا ۽ نه ها جيڪي پروگرام جيڪي آهي نه هڪڙو مان چوان مطلب ائين ٿي ائين ٿي ويو آهي چوچو جو مربو ڪونه هوندو آهي ائين ٿي ويو آهي پروگرام. ڪيئن ڀلا؟ ڪالر ٿا اچن ڪجهه سٺو ڳالهائين ئي ڪونه ٿا. ها. ۽ تنهنجي ڳالهه نٿي لڳي ته وري مربو ٿي ويو آهي منهنجو شو. ۽ تنهنجي ڪال لڳي. ڪالر سٺو ٿو ڳائي نه. نه تنهنجي ڪال لڳي ٿي ته معنيٰ اهو اوڪي آهي نٿي لڳي ته پوء مربو ٿي ويو آهي. بس ادي ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ڏس پاڻ ئي ڪٽجي ويس ڪال. ڇو ڪاڏانهن وئي ادي فاطمه. هلو جي ڪال ڊسڪنيڪٽ ٿي وئي ڀيڻ جي ڪا ڳالهه ڪانهي ڪا. وري ڪجو ڪال تائين لڳي ويندي. سو خير ڪچهريون ڪيون ويا ڳالهيون ڪيون ويا اسان جا پيارا ڪالرس هوندا آهن پيارا ماڻهو هوندا آهن ميسيج دوستن جا تمام گهڻا اچڻ شروع ٿي ويا آهن پر ميسيج ۾ مان ضرور توهان کي چوندم ته ڪا نه ڪا سٺي سهڻي شاعري نظم يا ڪو بيت يا ڪا اهڙي ڳالهه جيڪا ضرور مون کي پڙهڻ ۾ مزو اچي ۽ جيئن مان پڙهندس ته اهي ضرور ماڻهو به ٻڌندا ۽ انهن کي به سٺو لڳندو. وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. هلو. ڪرا. هلو. هلو هلو. هلو هلو. هلو. هلو السلام عليڪم. وعليڪم السلام زاهد ڀائي خوش آهيو؟ خير توهان ٻڌايو طبيعت صحيح آ؟ مان بلڪل ٺيڪ آهيان توهان جي دعائن سان توهان جي سامهون توهان ڏيو حال احوال ڇا پيو وهي ڇا پيو واپري؟ سڀ خير لڳو پيار ڪال مشڪل سان ٿيون ملن ڇا ڪجي يار جلدي لڳي وئي. ها اڄ چڱو ٿيو لڳي وئي جلدي. ها اڄ ماشاءالله توهان سٺا لڳو ڏاڍا اڄ نئين نئين ڊريس پائي آيا آهيو بلڪل نه نه مهرباني چينج ٿي آيا آهيو بلڪل صفا. مهرباني مهرباني بس اهو ڪڏهن ڪڏهن مڙئي چينج ٿيندا آهيون ڪڏهن ڪڏهن دل چوندي آهي ته چينج ڪجي. هجڻ کپي نه ماڻهو کي. هم هم ٻڌايو ڪجهه پنهنجي آواز انداز ۾. ٻيو ٻڌايانو گانو ٻڌايانو. ها ها ٻڌايانو ٿو. ها ڏاڍي لائي کائي ويس مان. مون ها ڪرتي ڪرتي آهين ڀرتي ڀرتي ڪٽي ڪئي سال ري ابا جا نال ري هون هون ها اري هون ها ڪرتي ڪرتي تيري بنا او گائون ڪي گوري هڪ هڪ دن هڪ سال هوا ڪيسي بتائين تجھ سي بڇڙ ڪي اس دل ڪا ڪيا حال هوا دن ڪاٽي هم ڪيسي لگتا هي ڪجھ ايسي ڪٽي ڪئي سال ري ابا جا نال ري هون هون ها اري هون ها ڪرتي ڪرتي آهين ڀرتي ڀرتي ڪٽي ڪئي سال ري ابا جا نال ري هون هون ها اري هون ها ڪرتي ڪرتي. واه سائين واه زاهد ڀائي ڪهڙي فلم جو گانو اهو. اهو اناڙي. ڪير هو ان ۾؟ ها سائين نديم نديم شبنم. واه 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 اها جوڙي به ڪمال هئي سائين. ها زبردست سائين زبردست. زبردست زبردست قرب قرب لک ٿورا thank you very much thank you ادو اسان سان گڏ گڏ ادو Zahid Sial from Karachi thank you very much ۽ پاڻي به کڻي اچبو آهي نه سو خوبصورت گيت آهي پيارو آواز پيارو انداز آهي اڄ گانا ڏاڍا زبردست اٿو توهان کي I hope توهان کي پسند ايندا انجوائي ڪندا. اڄ وري محبوب سان اڄ وري محبوب. Welcome جي welcome خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ رات به ڪچهري توهان سان گهٽ ٿي ڇو ته رات ڪو ٽيڪنيڪل پرابلم ٿي ويو ته ان جي ڪري مان جلدي پروگرام جو وائنڊ اپ ٿي ويو ۽ ڪچهري نه ٿي سگهي ٿورو اسپارڪنگ هوندي آهي نه اها ٿي وئي اچانڪ سو ڪوشش ڪندا ڪيو ته پنهنجي گهرن ۾ يا ڪنهن به جٿي به جٿي توهان ڪم ڪيو ٿا يا ڪا اهڙي شي ڪيو ٿا ته وائرنگ جو خيال رکندا ڪيو يا ڪنهن شين جو ته لائٽ جو ٿورو خيال رکندا ڪيو احتياط ڪندا ڪيو سو رات ٿورو اهو پرابلم ٿيو ٽيڪنيڪل ان جي ڪري مان ٿورو جلدي هن کي وائنڊ اپ ڪيو سو اڄ چونداسين ڪسر ڪڍون ٿا اڄ وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ سائين. سڃاڻيو. اري ياسين چانڊيا خوش آ چاڪ چڱو ڀلو. خير الله جا ڪرم اوهان ٻڌايو خوش آهيو. اسان ٺيڪ آهيون توهان اسان کي مانيء جو چيو توهان کي ته ڏاڍيون دعوتون ٿيون ملن يار هاڻي. ها سڀاڻ دعوت ملي وئي آ وري پرين وري ڪراچي آياسين ته توهان جي ۽ سائين خالد شاهه جي ماني کي ڏاڙهو ڏينداسين. نه جمعو ڇنڇر آچر آئون ڳولهي ڪونه لڀندو آهيان هتي. نه لڀي ويندو آئون وري اهڙن ڏينهن تي ايندس جيڪو معنيٰ هٿيڪا هجو ها هٿيڪو مان توکي سومر اڱارو اربع خميس تي ملندس باقي جمعو ڇنڇر آچر آئون پنهنجي گهر وارن کي ئي نه ملندو آهيان. نه مرشد جو نمبر آهي سائين خالد جو هٿ ڪري وٺنداسين. بس ٺيڪ آ ڏسون ٿا خير ٻيو خوش آهيو خير چاڪ چڱا ڀلا. شڪر آ الله جا احسان آهن زبردست توهان ٻڌايو. مان ٺيڪ آهيان الحمدلله سڀ سيٽ لڳو پيو آ الحمدلله ڪجهه ٻڌايو ڇا ٿا ٻڌايو اڄ. اڄ توهان کي سرائيڪي گيت ٻڌائينداسين. ٻڌايو سائين ٻڌايو. چلو ڪوئي گل نهين چلو ڪوئي گل نهين نهين بڻي اي ميرا ڪوئي گل نهين ميندي شڪلا the شالا نصيب ہووي نال غير دا سهرا ڪوئي گل نهين تون خوش وس اپڙي وطنا تي اسين پٽ چل ڊيرا ڪوئي گل نهين اڄ شام شبير the زندگي وچ ڪل هوسي سويرا ڪوئي گل نهين هوسي سويرا ڪوئي گل نهين جدون مايا شام آسي جدون مايا شام آسي او انج برباد ڪتئي نا نندر آرام آسي او انج برباد ڪتئي نا نندر آرام آسي. ڪل شاخ تي ٻيٺي دو پکوان ڀلي ٻيلي ياد ڏيوا ڇوڙي. ڪدي اتلي ٽلي ڪدي اتلوي ٽلي ان ڪي ڪي روپ مٽا ڇوڙي. ان چنج the نال وي چنج لا ڪي ساڏي دل the زخم دکا ڇوڙي. ساڪون شاڪر نا برداشت هويا اسان تاڙي مار اڏا ڇوڙي تاڙي مار اڏا ڇوڙي ذرا نيڙي هوڻ ڏي ذرا نيڙي هوڻ ڏي او ڦر ڪدون ميلو سي گل لڳ ڪي رووڻ ڏي او ڦر ڪدون ميلو سي گل لڳ ڪي رووڻ ڏي. واه سائين واه او چل ڪوئي گل نهين چل ڪوئي گل نهين ڪمال جو اهو گيت آ گانو آ سرائيڪي اهو اسان جو دوست هوندو هو مرحوم منير جوڻيجو صاحب ان وٽ ويندا هئاسين ڪچهري ٻچهري هڻندا هئاسين ته اهو ڏاڍو ٻڌندو هو چوندو يار اهو مونکي ڏاڍو وڻي ٿو پسند آ سو thank you very much Chandio صاحب اڄ توهان اسان جون پراڻيون يادون تازا ڪري ڇڏيون. بلڪل بلڪل هاڻ ڪو ته اڄ ماشاءالله سنڌ ٽي وي تي تمام سٺا گيت پيا فرزانه پروين جو به اڄ سونگ جو ديدار ٿيو پراڻي فنڪاره هئي. ها بلڪل نه پراڻا اڄ پراڻا گيت يا ڪڍيا آهن اڄ ڌمال ليلا لطيفي جي هلائي سين مون چيو اڄ نيون ڪجهه شيون معنيٰ نيون نه هجن مطلب توهان دوستن کي ضرور ٻڌرايون پراڻيون شيون. ماشاءالله ماشاءالله الله سائين خوش ڪندو اهو گيت مان پنهنجي دوستن جا نانء ڪندس دوستن جا نالا وسري ويا. يار دوستن جي نالن ڊيڊيڪيشن وارو ڪم هوندو ڪونهي پاڻ وٽ نه ڪو ڊيڊيڪيشن نه ڪو فرمائش. ونگار وهو اڄ. نه اها ونگار پاڻ وهين فون ڪري چئيندمانس مان توهان کي ڊيڊيڪيٽ ٿو ڪيان ٻڌو. نه نه وري نالا وٺي ڇڏيا نه دوستن يار جا پوء پوء وري ٻين سان ناانصافي ٿي ويندي نه. نه نه ڪانه ٿيندي هڪڙي دشڪش ڏيو. هالا دا دشڪش ڏيندي توکي ٻڌاء. ها دڙي منگسي کان جاويد منگسي رئيس جاويد منگسي ۽ آر جي سليم سرگاڻي جي اي ايف ايم سڪرنڊ. اڇا واه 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 واه. جي جي. چلو زبردست ٺيڪ آ سائين ٿي ويو سنگت کي ٺيڪ آ. ڀائي خالد کي وري سومر جي ڏينهن يا ڪهڙي ٻئي ڏينهن ڊيڊيڪيٽ ڪنداسين. ٺيڪ آ ٺيڪ آ شاھ صاحب هاڻي لائي کائي ويٺو آ اوڪي آ. هلو ادا ياسين چانڊيو صاحب هيو سڪرنڊ کان thank you very much دوست توهان پروگرام ۾ شامل ٿيندا آهيو سٺو سهڻو گيت ٻڌائيندا آهيو سڪرنڊ ۽ آس پاس وارن دوستن جي نمائندگي ڪندا آهيو سو سٺو لڳندو آهي thank you very much مان چوندو آهيان جهڙي به شهر مان ڪال اچي ٿي نه هڪڙي شهر مان جيئن سڪرنڊ مان آئي ته پوري سڪرنڊ وارن جي نمائندگي ٿي وئي سو سڪرنڊ ڏاڍو پيارو شهر آهي ۽ هاڻي ته هو ٿي ويو آهي ڇا چوندا آهن ڇا چوندا آهن اينڊ ۾ الائي ڇا شاهه صاحب تون وچ ۾ ڳالهائيندو آهين ڳالهه اهڙي پئي ڪيم ڪمال جي هلو ادا اهو سين اهو هيو جو سڪرنڊ ۾ جڏهن باء پاس نه هوندو هو ٺهيل ته مان ڳوٺان جنهن مهل ايندو هوم ته سڪرنڊ قاضي احمد سڪرنڊ اهي جيڪي اهي شهر هيا نيو نصير آباد انهن کي ڏسندو ويندو هو ڏاڍو زبردست سٺا شهر هوندا ته ڪاٿي چانهه نصيب ٿي ويندي هئي ڪٿي ڪجهه ڪٿي ڪجهه سو اهي سڀ شهر جيڪي هائي وي وارا شهر آهن اهي سمجهو ته سڀ منهنجا ئي شهر آهن. وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. وعليڪم السلام. ڪهڙا حال آهن خوش آهيو چاڪ چڱيون ڀليون. جي ادا الحمدلله توهان ٺيڪ آهيو. مان بلڪل ٺيڪ آهيان ڪٿي گم آهيو. بس. ڪٿي ڪٿي. ڪڏهن ڪڏهن گم ٿيڻ ضروري هوندو آهي. نه ايڏو به ماڻهو گم نه ٿئي نه. ها ڪل ته ڪون پڙهيا هئا نه نه. هو ٻڌئي نه مختيار جي هيئن هوندو هونئن هوندو مون چيو تون ڪل پڙهي ڇڏ هينئر ئي تون اسان کي موڪل. ها مان اهو ٻڌو هو جو چئي پيو ته توهان کي ياد ڪنداسين فلاڻي ڏينهن. ها ڏسو ڏسو ته سهي اڄ آئون جهڙو جهندو ويٺو آهيان هتي هينئر ئي ڀلا هنن کي هنن کي. الله زندگي ڏي جڏهن نه رهياسين ته پوء ظاهري ڳالهه هر ماڻهو اهي ورڊ استعمال ڪندو. ها هو چوندا آهن نه اسان اڃا اڃا ماڻهن کي سور ڏينداسين هينئر ئي ٿا اسان کي ڀڄائين هتان. ها ايترو اسان کي جلدي وڃڻ جو شوق ئي ڪونهي. ٻيو خير لڳو پيو آ. ڏاڍيون لايون پيا کايو ادا لائف ماڻهن کي ڏيکاريو پيا جنهن وٽ هن وقت گهر ۾ ناهن ته ان کي ڇو پيو شوق ڏياريو. سائين آئون انهن کي ٿو ضمير جاڳايان انهن جو جن جو ضمير سمهي پيو آ هاڻي جن اسان کي آسرا ڏنا. سردي آهي نه سردي انسان سان گڏ گڏ گهڻيون شيون سمهي ٿي پون. اسان کي جن آسرا ڏنا بريانين جا پلائن جا مٺائيء جا ماون جا ماڻهن اهي اهي ڪاڏي ويا آهن هليا؟ هي جهانگارا باجارا با سيوهڻ کان به پريان هيڏانهن اچي ٿي وڃي. ادا سڀ بدلا پيا وٺو. ٽي چار پيس کائي چڪا آهيو منهنجي به نظر آهي لائي ۾ يقين ڪيو. الله به اڄ خير الله خير ڪري ٻجهو. ها بس هاڻي جيڪو آهي لا حول ولا قوت الا بالله پڙهي ڦوڪو ڏيو. نه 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 ائين نه هڪڙي توهان جي ڪال ڪال جي ٿرو به معنيٰ ڪال سان گڏ گڏ به هڪڙي لائي کائبي ڇو؟ واو واو ادا هاڻي بس ڪيو نه اهو سردي آهي ايڏو به شوق نه رکو جو رات جو پيٽ ۾ سور ٿئيو. ادي واه جي مٺي آ اهڙو زبردست ڄڻ اٿس ڳڙ اٿس ڪمال اف مزي واري آ. مان به پنهنجي صاحب کي فون ٿي ڪيان لائي چوندو ويٺي ويٺي ڪهڙو شوق ٿيو ٻڌائيندم دادا کائي پيو. واه واه ننڍي هوندي اسان ڀورينڊا نه کائيندا هئاسين ڀورينڊا ڳڙ وارا. ها گول گول جيڪا ٺهيل هوندا آهن. اڙي هاء انهن جو مزو پئي ڏي الائي. اڇا اڇا صحيح آ صحيح آ کايو کايو توهان کي ضرورت آهي توهان جو ويٽ لوس ٿي ويو آ. وات ته پاڻي ٿيندو هوندو توهان جو. بس ادا چپ ڪري ويندي هوندم. بس ادي ڇا ڪجي ڇا ڪجي. اهو ڪم توهان هو ڪيو آ نه هڪڙو ٻار اگر ان کي گهڻي بک لڳل ان جي فيوريٽ شي جيئن چپس فرائي ٿيل آ. ٻيو ٻار کائي ته اڳيان چئي به نه سگهي ۽ دل به ڏاڍو چئي کائڻ تي. نه مون کي خبر آهي مزو ڇا ٿيندو آهي مان سنڌ ٽي وي ايندو آهيان نه ته اسان ويهندا آهيون مان سويل اچي ويندو آهيان ڇهين ستين بجي اچي ويندو آهيان دوستن سان ڪچهري وچهري تي ته پوء ڪا مزي واري شيء ڏسندو آهيان ته هاڻي شام جو گهرائي آهي اسان ۽ ڪنهن جي نظر ان ۾ گهڻي آهي ته ان کي آئون ڏيندو ئي نه آهيان مان ڏس منهنجو اي واهه واهه مزي جي آهي صفا ڪمال جي آهي اهو ويچارو پيو سٽون هڻندو آهي. غلط ڪندا آهيو ائين نه ڪندا ڪيو نه. توهان ڪجهه به ڪيو توهان کي لائي نه کارائينداسين اسان. نه کارايو خير آ منهنجو ڀاء کاڌي سمجهه مون کاڌي. ها بس صحيح آ پوء به صحيح آ هلو ڇا ٿا ٻڌايو اڄ. ڇا ٻڌايان الائي ڇو وسري ويا آهن سونگ چواڻي. ڇو اهڙي ڇو ٿي وئين آ ادي تون صفا ائين ته نه هئين پهريان. بس رٽائر ٿي ويا آهيون زندگي کان به سونگ. معنيٰ معنيٰ مڃو ٿا مڃو ٿا نه هاڻي رٽائرمينٽ وٺي ڇڏي آهي تان. ها رٽائري ته ضروري آهي ان کان بغير جان ڪيئن ٿو هلي. بس تان رٽائر ٿي ويا ته پوء اسان جو ڇا ٿيندو. ويسي به ماڻهو 30 40 کان پوء رٽائر ته آهي. نه نه 40 کان پوء ته نوٽي ٿيندو آهي فورٽي آفٽر نوٽي. مطلب اڃا جيڪو آهي نه توهان نٿا مڃو ته توهان پوڙها. آفٽر فورٽي معنيٰ نوٽي ها. ادا نٿو مڃي ته هينئر اسان پوڙها ٿيا آهيون اڃا گرين ٽي هلي پئي ماڻهن کي ٻڌايو ته اسان اڃا به ينگ آهيون. هي ڏاڍي معنيٰ ادي ڏاڍو ٿي سڙي مون کان الا ڏاڍو ٿي سڙي. ڏاڍو ٿي سڙي. ڇا ڪجي ڇا ڪجي ڀلي مان 5 سال توکان وڏو هجان پر مان لڳندس نوجوان گهٻرا نه. ها اها ئي ته خوبي هوندي آهي ڇو جو ڀيڻيون ڪم ڪنديون آهن گهرن جا ها سائين وڏو ڪم وڏو وڏو اسان ته بس سمهيو هتي ننڊ مان شام جو اٿي سڌو شو تي ايندو آهيان ائين. ظاهري ڳالهه آهي ايترو ٿوري برڊن هوندو جيترو ليڊيز جو هوندو آهي. واهه ڙي واهه جيترو منهنجي مٿان برڊن آهي. تو وٽ ته ڇا ڪنهن وٽ به نه هوندو. توهان کي ڪنهن چيو ٻه ٻه ڀاڀيون رکيو. ڏسو اهي ڪيڏي مصيبتون آهن زندگي ۾. نه نه سٺي ڳالهه آهي ماشاءالله انهن جو نصيب پنهنجو آهي. چلو صحيح آهي ڀلا ڪجهه ٻڌايو ته آيا نٿا ٻڌايو. ها ها چل ڏسان ٿي ڪوشش ٿڌا ساهه نه ڀريندي ڪر ادي ڳالهه the سڌي. جيڪي ٿڌا ساهه ڀريندي آهيان نه پوء مان سڀ سمجهي ويندو آهيان ته تون جيڪو آهي سو هاڻي پنهنجي ساهه سورن وارو ڪوئي ٻڌائيندين. ها ڇا؟ ڪوئي سورن وارو سانگ ٻڌائيندين ها نه سمجهي ويندا آهيو. ٻڌاء ڪو سورن وارو ڪلام ها. هڪ سور هجي ته سهان تنهنجا سهڻ کان سور گهڻا. جيڪي مون کي ڏنا هن تو، اهي ڳڻڻ کان سور گهڻا. هڪ سور هجي ته سهان، تنهنجا سهڻ کان سور گهڻا. هاڻي لائي کي بس ڪجو ٺيڪ آ. اي لائي اڄ سڄي کائيندس سائين واه جي لائي آ. اڄ لائي کي بس ڪيو نه ته پوء گرين ٽي مان منع ٿي ڪيان ادا جن کي توهان کي ڪوئي به نٿو ڏي گرين ٽي. ڪمال جي گرين ٽي پيان به ٿو لائي به کايان پيو گڏ گڏ ٻئي هلن پيا. اهو ڏسان ٿي نه بيلنس برابر رکو ته هاڻي ڪو چڱو سانگ ٻڌايو. ڪهڙو؟ مونکي خبر آ ته اڄ توهان نيو سوٽ پائي آيو آ پر هاڻي ڪو چڱو سانگ ٻڌايو. آئون ته روز نئون پائيندو آهيان هل ان تي به ساڙ ان تي به ساڙ مان ڪلهه به نيو پاتو هيو ٽيون ڏينهن به نيو پاتو هن پوري هفتي ۾ نيا جوڙا. مزي جي ڳالهه ٻڌايان اسان ٽن ڏينهن کان اسان وٽ لائيٽ ناهي. پوء ان ۾ هاڻي منهنجو ڏوهه ته ناهي نه مان ته ٽئي ڏينهن نئون جوڙو پاتو. اسان جا موبائل تڪ چارج ناهن هاڻي ٿوري دير ڪيو هاڻي ڏهه وڳي وري لائيٽ هلي ويندي. اڇا پوء هاڻي ڪهڙو گانو ٻڌائين. ڪوئي ته ٻڌاء ڪو رات ته چڱي گذري. هڪ مڇر ويو پکو بند. هو توکان ايترو ڀي نه پڳو سنگدل جو سکڻو حال تون پڇڻ اچين. هو توکان ايترو ڀي نه پڳو سنگ دل جو سکڻو حال تون پڇڻ اچين. بيمار پيو هوس مان کٽ تي هو بيمار پيو هوس مان کٽ تي ليئو پائي نه مون کي تون ڏسڻ اچين. توکان ايترو ڀي نه پڳو سنگ دل جو سکڻو حال تون پڇڻ اچين. صحيح آ. ادا راجا سٺي ڳالهه آهي نه پڇڻ آهي اڄڪلهه موبائل جو دور آهي نه ميسيج ڪري پڇي ڇڏيو هوندو نه حال. مان ته توکي پنهنجي راڻي ڀيڻ مان توکي گانو ٻڌائيندو آهيان تون پنهنجو پرسنل ڇو کڻندي آهين هن ڳالهه کي يا منهنجي پرسنل ڇو کڻندي آهين. سوري سوري. نه نه اهو توکي ڇا لڳو ته مون کان ڪير پڇڻ نه آيو مان بيمار پيو هوس ۽ مان هن کي ميسيج پيو ڏيان هتي ها توکي ائين ڇو لڳو. الله توهان لنبي ڳالهه دل جي پاڻ ٿا ڪڍو پيا مان ڪونه پڇيو سوري سوري. چڱو چڱو هاڻي اڳي واري توهان جي آ اڳي واري ٻڌائجان ڪو گانو پو مري مري اهو پورو ٻه ڏينهن توهان کي بريڪ ملندو نه وسري ويندي ڳالهه. صبر سومر سومر اچڻ ڏي سومر تي اچجين. ادا بس نه هاڻي مان هڪڙو سونگ جي لاء توهان کي چيو ته. حساب ٿيندو برابر برابر. پوء هاڻي سزا ٻڌائي ڇڏيو بجاء بجاء سزا اها آهي دل ۾ رکو. سزا اها آهي ته ڀلو گانو ڪو ٻڌاء هاڻي. اڇا. ها. ايندي ايندي سڄڻ يا مان پاڻ اچان ايندي ايندي ملڻ يا مان پاڻ اچان ساهه کي تنهنجي سار لڳي آ هڏڪي ڌار لڳي آ ايندي ايندي ملڻ يا مان پاڻ اچان. پاڻ پاڻ اچو پاڻ اسان نه اينداسين. ها ها مهنگائي جو دور آ ادا مهنگائي جو دور آ. پاڻ اچو وا اسان ڪانه اينداسين ڳالهه آ سڌي چلو thank you very much thank you ادي thank you thank you ادي اوڪي الله حافظ الله حافظ ادي صفيه اسان سان گڏ گڏ وئي فرام ڪراچي ۽ تمام سٺي ڪالر آهي منهنجي شو جي ۽ آخر ۾ ايندي آهي وائنڊ اپ ڪرائيندي آهي پر اڄ اسان جلدي ختم نه ڪنداسين پروگرام توهان کي ڇا لڳندو آهي توهان ڪال ڪندا آهيو اسان ختم اسان ٽائيم ختم ٿي ويندو آهي پروگرام جو ان ڪري اسان ختم ڪندا آهيون باقي thank you very much سٺي ڳالهه آهي ۽ مونکي سٺو لڳندو آهي جيڪي منهنجا جيڪي به ريگيولر ڪالر اسپيشلي جيڪي فيملي ڪالرس آهن سٺا لڳندا آهن وٺون ٿا ڪال اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ سهڻا. درگاهه سخي ڄام ڏاتار کان حافظ پرويز علي تيوڻو. حق حق حافظ خوش آن. الحمدلله راجا ڀاء اوهان جون دعائون اوهان خوش آهيو پوري ٽيم خوش آهي. الحمدلله خوش ويٺو آن چاڪ ويٺو آن چڱو ڀلو. الحمدلله اوهان ڀائرن جون دعائون اسان به دعا ڪندا رب پاڪ اوهان کي پوري ٽيم کي سهڻو سنڌ ٽي وي جيڪي چينل ڏسڻ مان سڀني کي خوش آباد ڪري هميشه مسڪرائيندا رهن. مهرباني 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 ڇا ٿا ٻڌايو. ها توهان کي مان ٻڌايان ٿو اڄ لطيف سائين جو بيت. ٻڌايو سائين ٻڌايو ٻڌايو. اچين جي هيڪار مون ساريندي سپرين. پيرين وڇايان پنبڻيون، هنڌ وڇايائين وار. واھ. ساجن سڀ ڄمار، آئون ته گولي ٿي گذاريان. واھ واھ پرويز ڀاء واھ ڪمال مهرباني. جي جي مان سڄي سنڌ واسين کي سلام. وعليڪم السلام توهان جو ڇا حال آهي ڏانهن جو سخي ڄام ڏاتار جو. جي دراصل سخي ڄام ڏاتار جي موسم لاجواب آ ۽ موسم ڪلهه کان وٺي ڪجهه وري ٿڌ وري آ نه ته ٻه ٽي ڏينهن ته ڪجهه محسوس ائين پيو ٿئي ته گرمي پئي اسان کي محسوس ٿئي رات نه نه اڃا اڃا ٿوري ٿڌ ايندي ٿوري ٿوري بارش به پوندي آ نه اها هن دفعي نه پئي آ. جي ها بارش اڃا نه پئي آ ۽ موسم جيڪو آ مٿي ٿڌ پئي پئي ته اسان وٽ به پهچي پئي ڪراچي ته ٿڌ صفا گهٽ آ. صفا گهٽ آ بس اهو برسات پوندي ته ٿڌ به ختم ٿي ويندي. پر اسان لاء سڀ نعمتون آهن الله تعالي سڀن کي نعمتون نصيب ڪري ۽ صحت سلامتي عطا ڪري. قرب سائين قرب لک ٿورا thank you very much thank you. ادو اسان سان گڏ گڏ هو جناب سخي ڄام ڏاتار کان حافظ پرويز علي تيمڙو صاحب ۽ هميشه پروگرام ۾ شامل ٿيندو آهي سٺو لڳو آهي لڳندو آهي جڏهن به پروگرام ۾ ايندو آهي سو خوبصورت گيت جي طرف سان هلون پيارو آواز پيارو انداز آهي ۽ I hope ته توهان ضرور اهو پسند ڪيئن ريجهايان توکي ڪيئن پرچايان. ڪيئن پرچايان توکي، ڪيئن پرچايان توکي، ڪيئن پرچايان توکي، ڪيئن سرچايان توکي، منهنجا مٺا من ٺار، سهڻا سائين او، مون کان نه ٿي ناراض، سهڻا سائين مون کان نه ٿي ناراض. ڪيئن پرچايان توکي، ڪيئن سرچايان توکي. سهڻل مون کان تون نه خفا ٿي، چنڊ تون منهنجو مان چانڊوڪي، مٺڙي مورت وارا، سهڻي صورت وارا، سونهن جو تون سردار، سهڻا سائين او، مون کان نه ٿي ناراض، سهڻا سائين مون کان نه ٿي ناراض. ڪيئن پرچايان توکي، ڪيئن سرچايان توکي. منهنجا راڻل باغ ۾ گل خان ٿي خوشبو رسي. ڇو رٺو آهين تون راڻل پيار جي بازي کٽي. روح ريجهائڻ وارا، دلڙي وندرائڻ وارا، منهنجي هينئين جا هار، سهڻا سائين او، مون کان نه ٿي ناراض، سهڻا سائين مون کان نه ٿي ناراض. ڪيئن پرچايان توکي، ڪيئن سرچايان توکي. تون ئي آهين منهنجي حياتي، هٿڙا جوڙي عرض ڪيان ٿي. سهڻا ستائڻ وارا، ڪر نه جدائي پيارا، دل جي وڌي وڻڪار، سهڻا سائين او، مون کان نه ٿي ناراض، سهڻا سائين مون کان نه ٿي ناراض. ڪيئن پرچايان توکي، ڪيئن پرچايان توکي، ڪيئن پرچايان توکي، ڪيئن سرچايان توکي. ڪرين ٿو ظلم پوء به پيارو لڳين ٿو ڪرين ٿو ظلم پوء به پيارو لڳين ٿو تون ڏاڍو ٿو وڻين جيئن سور ڏين ٿو. Welcome جي اگين خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان خميس جو ڏينهن ٿورو ٿڪجي پوندو آهيان مونکي لڳندو آهي بس هاڻي اهو چارئي ڏينهن ڄڻ ڪو مان ڪنٽينيو شو ڪيو آهي سو اڄ اڄ وري ٽائيم ئي ڪونه ٿو گذري سو خير وٺون ٿا ڪال اسلام عليڪم. سائين وعليڪم سلام راجا سائين ڪهڙا حال آهن خوش آهيو چڱا ڀلا. آئون ٺيڪ ٺاڪ اڄ تنهنجي لائيء منهنجي شگر لو ڪري ڇڏي آ. اري ائين وري نه چئو نه سائين ائين نه چئو نه. نه thank you very much ڇا حال احوال آ انور ڀائي خوش آهيو چاڪ چڱا ڀلا. الحمدلله دعا آهي توهان ڀائرن جون توهان خوش آهيو توهان جي طبيعت ڪيئن آ. بلڪل ٺيڪ ٺاڪ الحمدلله thank you توهان لائي موڪلي مٺي مٺي ۽ مهرباني توهان جي ۽ اهو ايڏي تڪليف هاڻي ٻيهر نه ڪجو وري. نه نه اهڙي ڳالهه ئي ناهي توهان ڀائرن جي لاء اسان ٽائيم ٿورو ٽائيم وٺندا ڪيو هاڻي ته آئي هئي نه ائين ته نه ڪيو نه هاڻي ته آئي هئي ريسينٽلي مهينو به ڪونه ٿيو هو. نه نه ٺيڪ آهي اسان کي معنيٰ اسان جي هڪڙي دل کي معنيٰ چوندا آهيون ته توهان کي کارايون خوش ڪيون توهان اسان کي خوش ٿا ڪيو اسين اوهان کي خوش ڪيون. مهرباني مهرباني الله سائين توهان کي خوش رکي ۽ آيا آهيو ڪيئن آ سي بي وڌي ويو آ وري نه. سي آهي لاڳيتو هلي ٿو سي سائين. ها نه الائي چئي پيو دوست ته وچ ۾ گرمي ٿي وئي هوڏانهن پيو چوي پر توهان ڏانهن ته پهاڙ ئي پهاڙ آهن. نه اسان ڏانهن اڃا سي به آهي هلڪي ڌنڌ به آهي جيڪا پنهنجو اهو ڪوهيڙو جيڪو آهي صبح جي ٽيم تي معنيٰ رهي ٿو ۽ سي پنهنجي جڳهه تي آهي. چلو گڊ آ ٻڌايو ڪجهه ڇا ٿا ٻڌايو. جي جي بلڪل رهيا زخم هزارين دل تي ڏيکاري نه سگهياسين. رهيا زخم دل تي ڏيکاري نه سگهياسين. يار کي يار ڪري پڪاري نه سگهياسين. صحيح. دنيا ٿي سمجهي ته خوش پيو گذاريان بخاري. پنهنجو ڏک پنهنجن سان پڪاري نه سگهياسين. اي هاء هاء ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. پنهنجو ماڻهو پاڻ سان دوستي ڪري پنهنجا پنهنجا ڪاٿي آهن اڄڪلهه. جي جي بلڪل پنهنجا واقعي ڪونهن ڪي پنهنجا واقعي ڪونهن ڪي صحيح ٿا چئو سائين. چلو چلو قرب قرب سائين قرب لک ٿورا ۽ خوش هجو آباد هجو ۽ هڪڙو. آمين آمين اسان جون به توهان سان دعائون گڏ آهن. مهرباني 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 هڪ دفعو ٻيهر مهرباني انور سائين انور فرام جھانگارا باجارا ۽ ادو جھانگارا ۾ آ منهنجي خيال سان باجارا ننڍو ڳوٺ ٻيو شهر آهي ۽ سائين جھانگارا ۾ آ سو ڀليڪار ٿا چئون اگين توهان کي ۽ توهان جون جيڪي ڳالهيون هونديون آهن توهان جي جيڪا پوئٽري هوندي آهي ان ۾ ڪو نه ڪو چوندا آهن ته ميسيج به لکيل هوندو آهي ۽ لڪل هوندو آهي ۽ ان ۾ اهو چوندم ته ڪا نه ڪا سٺي شي ضرور لڳندي آهي مون کي so thank you very much اوهان شو ۾ شامل ٿيندا آهيو ۽ جناب ميسيج دوستن جا آهن پر مان چوندم ضرور انهن کي ته نظم يا پوئٽري جيڪڏهن ڪير نه موڪليندو ته ان کي آئون شو ۾ شامل ڪو نه ڪندس سو ڪا نه ڪا سٺي سهڻي نظم ضرور موڪليندا ڪيو محفل ۾ اسلام عليڪم. وعليڪم السلام. سويرا خوش آن؟ ها توهان ٻڌايو خوش چاڪ چڱا ڀلا. مان خوش چاڪ چڱو ڀلو الحمدالله. صفا ٺيڪ. توکي ڪيئن پيو لڳان ٺيڪ لڳان پيو نه پيو لڳان؟ صفا ٺيڪ ٿا لڳو توهان. ها ڪيئن پيو لڳان سٺو لڳان پيو؟ ها ڏاڍا ڀلو ٿا لڳو. ها چلو گڊ آ ڀئي گڊ آ اهي ته توهان جي نظرن جو ڪمال آ ٻيو ٻڌاء سويرا ڇا حال احوال آ؟ ٻيو خير لڳو پيو آ توهان ٻڌايو. ڇا پچايو آ اڄ ماني ۾؟ ماني ۾ اڄ پچايو آ شاميون ۽ ماني. شاميون ۽ چانور نه ماني. ها ماني. ها لائي کائيندينء لائي؟ لائي لائي توهان کي انهي ڏينهن به آئي اڄ به آئي اٿو لائي. اڄ به آئي اٿئي لائي تون نه پئي ڏسين ڇا اڄ شو؟ ڏٺو. ته شروع ۾ ئي لائي ملي وئي لائي پيو کاوان يڪو. ٻيو ڪجهه پيو لڳي مون کي. نه لائي هئي لائي. هم. ٻيو ڇا پيو لڳئي توکي؟ مون کي لڳي پو پاپڙ ٿا کائو. پاپڙ واھ جا ياد ڏيارائي پاپڙ به سياري جي موسم ۾ کائڻ کپن. ها. چلو ڇا ٿي ٻڌائين اڄ؟ مان گانو ٿي ٻڌايان ته گانو آ سونا نه چاندي نه ڪوئي محل سونا نه چاندي نه ڪوئي محل تجھ ڪو مين the سڪون گي تجھ ڪو مين the سڪون گي ڦر ڀي يي وعده هي ميرا ڦر ڀي يي وعده هي ميرا ڪال ڪرون گي ڪال ڪرون گي. سونا نه چاندي نه ڪوئي محل جان من تجھ ڪو مين the سڪون گا. ڦر ڀي يي وعده هي ميرا. اڳيان ڪيئن؟ ڇوٽا سا گهر تجھ ڪو دونگا. مان پينٽنگ ڪئي مانس ٿي نه گاني ۾. ها نه نه thank you thank you Savera thank you خوش هجو آباد هجو ۽ سڀني کي سلام ڏجو ٺيڪ آ. ها ٺيڪ. اوڪي الله حافظ سويرا ننڍڙي اسان جي پياري ڪالر. ۽ سويرا اريبا جي دوست آهي ۽ اريبا سويرا جي دوست آهي هي ننڍڙا ننڍڙا جيڪي ڪالرس آهن مريم اسان جي ٻي ڪالر آهي اڄڪلهه مون سان گهٽ ٿي ڳالهائي پر ڏسندي ضرور هوندي شو سو مريم ڪهڙا حال آهن ٺيڪ آهيو چاڪ چڱيون ڀليون خوش هجو سو محبتون ۽ پيار ۽ خوشين جو احساس هن پروگرام ۾ هوندو آهي رات جي پهر ۾ ۽ وٺون ٿا ڪال اسلام عليڪم. وعليڪم السلام ڇا حال آ ٺيڪ آهيو راجا. سڀ خير امڙ خوش چاڪ چڱي ڀلي. الله جو شڪر توهان ٺيڪ آهيو ٻچا چاڪ چڱا ڀلا. چاڪ چڱو ڀلو الحمدلله الحمدلله توهان ٻڌايو. بس دعائون الله جو شڪر. بس اڄ ٿورو ڪنڌ ۾ سور آهي رات ستو صحيح نه هوس يا ڪو ويهاڻو ٻيهاڻي جو پرابلم ٿي ويو ڏاڍو سور آهي. اهو ٻه ٽي ڏينهن مون کي به اهو مان اس تي ويهاڻو ٻه ٽي ڏينهن سڪايو چيو اهو ويهاڻي جي ڪري ٿيندو آ. نه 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 نس هيٺ مٿي ٿي ويندي آ نه پوء ان جي ڪري پرابلم ٿيندو آ سو مون به ڏاڍي مساج وساج ڪرائي آهي پر معنيٰ في الحال ته هيئن معنيٰ هيئن نٿو ڪري سگهان. الله صحت ڏيو تيل جي مالش ٻالش ڪيو. ها ها ٻيو ڇا حال احوال توهان جو خوش ويٺي آهيو چاڪ چڱيون ڀليون. بس الله جو شڪر آ زندگي پئي ٿي هلي بس ٺيڪ آهيون بس. بس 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 رو اڳيان سڀني ڳالهين جي لڳائي بس. بس بس ٺيڪ آهيون بس زندگي گذري پئي بس خوش آهيون بس سڀ ڪجهه بس هر شي بس زندگي بس ڇو بس هربر بس بس ڇو هيئن چيو هيئن الله جو شڪر آ بس هيئن چيو هيئن چيو الحمدلله آئون خوش آهيان الحمدلله الحمدلله رب العالمين آئون خوش آهيان چڱ آهيان. ها بس اڳيان بس نه لڳائيندي ڪري بس لڳائيندي پوء معنيٰ سور آهن خوش آهيان بس. ماڻهوء جو خبر اٿو ڪو وري چوندو آهي ماڻهوء جو ٿورو هو هوندو اٿو عادت هوندي اٿو. عادت هوندي اٿو پر بس ابا بس ابا بس الله بس هلي پيو ڪم هلي بس ابا اي بس معنيٰ بس معنيٰ ڪم پورو. نه ائين ڇو ڪم پورو. بس معنيٰ اندر ۾ سور ٻاهران مڙئي ماڻهن جي معنيٰ چوندا آهن منهن تي چوندا آهن ها بابا بس خوش آ الحمدلله. بس ڇا ڪجي. ڇا ڪجي وري بس ڇا ڪجي ڇا ڪجي. ڇا ڪجي ڇا ڪجي تو وانگر ڀلا ڇا چئجي. ڇا چئجي ٻيو ڇا حال احوال آ ڇا پچايو اڄ ڀلا ماني ۾ گهڻيون ڊشز ٺاهيون. پچايو ننڍو گوشت بيهه روٽي. واه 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 ننڍو گوشت بيهه روٽي واه واه مزي جي. بيهه ان ۾ وڌاسي ٻوڙ ۾. نه نه سٺو ٻوڙ ٺهيو هوندو. First class. ها اڄ مان منجهند جو قورمو کاڌو هيو ۽ هو ڪونه هوندي آهي ڪٽ ڪٽ ڪٽاڪٽ انڊو جيڪو هوندو آهي جيڪو. ها ها ڪٽاڪٽ انڊو ان کي چوندا آهيون هو ها بس سمجهي ويم ٽماٽا وجهي ٽماٽا وجهي ها اهو کاڌو هوم اڄ. صحيح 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 الله توهان کي خوش رکي. مهرباني. اڄ آخري ان جي ڪال هئي مان چيو ملايانس ڳالهايانس. نه نه چڱو ٿيو چڱو ٿيو چڱو ٿيو چڱو ٿيو ايندا ڪيو ايندا ڪيو ڪڏهن ڪڏهن اسان کي دعا ڏيڻ ايندا ڪيو. توهان جي ڪال ملي ڪٿي؟ ڪلهه به ملائي هيم توهان جو اڌ ۾ پروگرام جيڪو هو ٿي ويو ڇا چوندا آهن وري گم ٿي وڃي وري اچي پوء مان بند ڪري ڇڏيو. ها ها ٽيڪنيڪل پرابلم ٿي ويو ٽيڪنيڪل پرابلم ٿي ويو. ها ماشاءالله سٺا ٿا لڳو اڄ ٽوپي هڪڙي گرين وري هو ڪوٽي ٻي وڳو مطلب سٺي هو ٿي لڳيو ها نه ڊريسنگ ائين معنيٰ ڪامبينيشن سٺو آ. فرسٽ ڪلاس ماشاءالله. Thank you very much thank you اما الله بليس يو ۽ اسان کي دعا ڏيندا آهيو قرب قرب لک ٿورا. بس الله توهان کي خوش رکي آباد رکي اسان جي اها دعا اٿو توهان کي خوش رهو. آمين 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 ادي مسز فيروز مون سان گڏ گڏ فرام ڪراچي چپل گارڊن مان ۽ اختر بروهي شاعري لکي موڪلي آهي چئي ٿو ته ڀلي بيوفا ٿي اسان ڪونه ٿينداسين ڏئي دل ڏني دل آ توکي وري ڪنهن کي ڏينداسين. ڪرڻ دل جو سودو ڪٿي سولو آهي، هاڻي ٻئي کي پنهنجو ڪري ڪونه سگهنداسين. واهه اختر بروهي واهه. مهتاب پرهيار آهي چئي ٿو ته نه ذاڪر نه ذڪر ڪر نه فڪر ڪر اپني جذباتون ڪا تو بس قدر ڪر جو تيرا هي وو تجهي مل هي جائي گا اپني باري ڪا بس تو صبر ڪر. جمشيد علي پرهيار ٽنڊو محمد خان آپ ڪيسي هو ڀاء مان ٺيڪ آهيان جاني توهان خوش آهيو چاڪ چڱا ڀلا وٺون ٿا ڪال السلام عليڪم. وعليڪم السلام. سائين ڪير آ. محمد عثمان چنا پريتم آباد کان. ڪهڙا حال آهن چنا صاحب خوش آهيو چاڪ چڱا ڀلا. سڀ خير دعا آهي الحمدلله توهان خوش آهيو ٿا. بلڪل ٺيڪ ٺاڪ توهان جي دعائن سان توهان جي سامهون. ڪيئن پيو وقت گذري، ڪيئن پئي زندگي گذري؟ ها الله جي مهرباني آ وقت سٺو پيو گذري. اهو ڪٿي آهي پريتم آباد؟ اها تعلقو سنجهورو ضلعو سانگهڙ. اڇا ان پاسي آهي معنيٰ سنجهورو ضلعو سانگهڙ صحيح سنجهوري کان اوريان آهي پريان آهي؟ سنجهوري کان توهان کان پريان ٿيندي مطلب نوابشاهه ۽ مطلب سانگهڙ جي وچ تي. اڇا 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 ٺيڪ آ ٺيڪ آ ان روڊ تي آ نوابشاهه تي. جي جي. چلو چلو ڀلي ڪار ٿا چئون توهان کي اهو سٺو آ ناليج ڏيو پريتم آباد مان پهريون دفعو ٻڌو آهي. ها پريتم آباد هڪڙو ڳوٺڙو آ. اڇا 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 چلو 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 گڊ توهان جو توهان جو اتي ڇا جو ڌنڌو آهي؟ ها منهنجو اهو رازڪو ڪم آ. رازپو رازپو اهو ئي آهي چلو گڊ گڊ مهرباني مهرباني ڪجهه ٻڌايو پنهنجي آواز ۾ ها. اڇا پريتم آباد جي باري ۾ توهان چيو نه ڪجهه ٻڌايو. ها ٻڌايو ٻڌايو. ها هتي جيڪو آ سو پاڪستان ۾ شگر مل جيڪا پريتم آباد ۾ هئي پهريان پهريان پاڪستان ۾ ٻه شگر ملون هڪڙي مردان ۾ هئي ٻي پريتم آباد ۾ جيڪا ختم ٿي چڪي آ هاڻ ته شگر ملون گهڻيون ٿي ويون آهن. اڇا معنيٰ پاڪستان جي پاڪستان جي پهرين شگر مل ۾ ٿي اچي اها پريتم آباد جي شگر مل. ها هتي معنيٰ تڏهن هن جو نالو ٻيو هو هاڻي پريتم آباد آ پهريان مهوٽا ننگر هيو اڃا انهن جا نشانات آهن. اڇا اڇا جي جي. چلو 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 پوء اها ختم ٿي وئي هتي. بلڪل. معنيٰ پاڪستان ۾ هئي پاڪستان ٺهڻ کان پهريان هئي يا پاڪستان ۾ هئي؟ نه پاڪستان ٺهڻ کان به پهريان هئي. پهريان جي هئي اڇا پوء به هلي؟ ها هلي پوء به هلي ڪجهه ٽائيم هلي پوء ختم ٿي وئي. چلو چلو گڊ گڊ ڀلي ڪار thank you very much ڪجهه ٻڌايو گانو وانو ٻڌايو هاڻي. ها ها. وڇڙي ويو آ وسريو ناهين پري اکين کان ٿي ويو آهين پوء به مون کي منهنجا سائين يادان يادان اڃا مون کي يادان تون ته پڪو آن تنهنجي دل به پڪي آ تون ته پڪو آن تنهنجي دل به پڪي آ تڏهن جدائي ڪئي تو ته يڪي آ. ڇا ٿو الائي يار تون چاهين، پري اکين کان ٿي ويو آهين. جي راجا ڀائي. پوء به مون کي منهنجا سائين يادان يادان اڃا مون کي يادان. واه سائين واه واه سائين واه قرب جاني قرب. لک ٿورا thank you very much ادو اسان سان گڏ گڏو ڀئي اهي محبتون آهن اهو پيار آهي اهي اهي ئي ڪوششون هونديون آهن ماڻهن جون جيڪي رات جي پهر ۾ هاڻي ادي اهڙي ناليج ڏئي ڇڏي جيڪا مونکي هئي ئي ڪانه پهريان پاڪستان جي ٺهڻ کان پهريان به پريتم آباد واري علائقي ۾ جيڪو آهي هڪڙي شگر مل هئي جيڪا ڪنٽينيو هلي ۽ پاڪستان ٺهڻ کان پوء به هلي سو اهي هر هڪ علائقي جي هر هڪ شهر جي جيڪا آهي هسٽري هوندي ائين شهر آباد ڪونه ٿيندا آهن. هلون ٿا هڪڙي خوبصورت گاني طرف پيارو آواز پيارو انداز آهي I hope ته توهان ضرور پسند ايندو راجا مدثر جي آواز ۾ انجواء ڪندا. مون لئه تنهنجي سار سائين مون لئه تنهنجي سار سائين هيج ڀري هٻڪار سائين مون لئه تنهنجي سار سائين. ڳنڍ ڳنڍ ۾ ٿئي منهنجون ڳالهيون. ڳنڍ ڳنڍ ۾ ٿئي منهنجون ڳالهيون. ڳنڍ ڳنڍ ۾ ٿئي منهنجون ڳالهيون. کولي ڏس تون وار سائين. کولي ڏس تون وار سائين. مون لئه تنهنجي سار سائين. جيان اڀري من اڱڻ تي. هي هي پرينءَ جا وار سائين، هي هي پرينءَ جا وار سائين، مون لئه تنهنجي سار سائين. واٽن تي مان وکري ويندس. هو واٽن تي مان وکري ويندس، واٽن تي مان وکري ويندس. تو کان ٿيس جي ڌار سائين، تو کان ٿيس جي ڌار سائين، مون لئه تنهنجي سار سائين. آئون کڻي مان بيٺو آهيان، آئون کڻي مان بيٺو آهيان، آئون کڻي مان بيٺو آهيان. پنهنجي هٿن ۾ هار سائين، پنهنجي هٿن ۾ هار سائين، مون لئه تنهنجي سار سائين، هيج ڀري هٻڪار سائين، مون لئه تنهنجي سار سائين. Welcome جي خوش آمديد ڀليڪار جناب اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ ڀليڪار. اوهان جو پيار، اوهان جون محبتون، اوهان جون خوشيون ۽ اوهان جي خوشين جو احساس هن پروگرام ۾ آهي شامل. رات جو هي پهر ۽ هن پهر ۾ هونديون آهن اوهان جون جيڪي پياريون پياريون آوازون، جن آوازن ۾ توهان سٺا سٺا گيت به ٻڌائيندا آهيو ۽ جن آوازن ۾ پنهنجا تجربا به مون سان شيئر ڪندا آهيو. ميسيج توهان جا دوستن جا. ثاقب بلوچ مهرباني توهان جي. اوهان لکيو آهي چلو اب گهر چلين محسن بهت آوارگي ڪر لي. وہ سب مڪتب ڪي ساٿي ٿي انهي آخر بڇڙنا ٿا. هاء هاء وہ سب مڪتب ڪي ساٿي ٿي. اذان علي برفت چوي ٿو تم آنا ڪڀي وقت نڪال ڪر ايڪ ملاقات رکين گي عيد ملين گي راجا ڀائي اڪرو شريف ڪي ڪسي مقام پر. Thank you very much Azan Burfat. السلام عليڪم. هلو. وعليڪم السلام. ڪير آ سائين؟ جي مان عبدالحليم ٿو ڳالهايان. عبدالحليم ڪٿان؟ جي شڪارپور سائيڊ کان. ڪهڙا حال آهن شڪارپور سائيڊ مان يا شڪارپور مان يا شڪارپور جي آس پاس مان ڪٿان؟ نه شڪارپور مان. شهر مان؟ جي جي. پوء سائيڊ مان ڇو چيو شڪارپور سائيڊ مان؟ نه سائيڊ مان هوندا آهيون شهر جي معنيٰ ڀرسان آهيون سائيڊ سان. اڇا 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 چلو ڀلي ڪار ٿا چئو نالو ڇا ٻڌايو؟ جي عبدالحليم. عبدالحليم ڇا ڪندا آهيو؟ جي مان ڊائيور آهيان ٽيڪٽر جو. ڊائيور آهيو يا ڊرائيور آهيو؟ ڊرائيور. ڊرائيور مون کي ٽائيم نٿو ملي جاني توڏي ڪيئن اچان مان؟ ڏينهن جو هلايان ٽيڪٽر ٽرالي رات جو گوبل 16 ٿالهي وڏي مون سان حالت آ ائين؟ جي جي. چلو ڀلي ڪار ڪيئن لڳندو آ توهان کي شو منهنجو؟ ماشاءالله سٺو لڳندو آ. روز ڏسندا آهيو يا ڪڏهن ڪڏهن ڏسندا آهيو؟ نه نه روز ڏسندا آهيون ڏهين بجي کان بس توهان جو هلندو آ شو اسان اهو ڏسندا آهيون. مهرباني ادا نائين بجي کان هلندو آ ڏهين کان نه هلندو آ. ڀلي هتي بجلي ايندي ڏهين بجي. اڇا بجلي ڏهين بجي ايندي آ. جي جي. چلو چلو بجلي وارن کي شابس آ ڏهين بجي ته ڏين ٿا. چڱو ڪو گانو وانو ٻڌايو ادا ٽيڪٽر ٽرالي وارا. گانو ته توهان ٻڌايو آ گانو ته پوء اسان ٻڌايون ٿا. يار ٽيڪٽر ٽرالي ۾ ته ايڏا ٽيڪٽر ۾ هلندا آهن گانا هلندا آهن توهان کي ته ياد هوندا گهڻا. ڪال ئي ڊسڪنيڪٽ ٿي وئي دوست جي ڇا ڪجي ڇا ڪجي اهو هوندو آهي ڪانفيڊنس معنيٰ ڪانفيڊنس هجي ته ماڻهو گانو ڳائي ڇڏي خبر ئي نه پئي سو جيڪڏهن توهان وٽ ايجوڪيشن به نه آهي توهان وٽ جيڪڏهن زندگيء ۾ مان چوندو آهيان ته ڪو اهڙو تجربو به نه آهي ڪو هنر به نه آهي پر جيڪڏهن توهان وٽ ڪانفيڊنس آهي نه ته توهان چڱي ڀلي ماڻهو کي ۽ چڱي ڀلي ڊگرين واري ماڻهو کي به توهان الائي ڪٿي ڇڏي اچي سگهو ٿا. ڪانفيڊنس نه وڃائيندا ڪيو پنهنجو زندگيء ۾ ڪٿي به ڪهڙي به جڳهه تي ڪنهن به مرحلي ۾ ڪنهن به حصي ۾ زندگيء جي ۾ توهان ڪانفيڊنس کي توهان جڏهن بيڪ ڪندا آهيو ته پوء توهان اتي مس ٿي ويندا آهيو شيون مس ٿي وينديون آهن سو خير اسان جون ڳالهيون ڪير ڪير سمجهندو آهي ڪير سمجهندو تسڪين سمجهندي نوشهري واري ها تسڪين ڪهڙا حال آهن؟ الله جو شڪر آ. خوش آن چاڪ آن چڱي آن ڀلي آن. ها مان بلڪل ٺيڪ توهان ٻڌايو ٺيڪ آهيو. مان بلڪل ٺيڪ آهيان تون ڏي حال احوال دل کي تسڪين ملئي ٿي. ها شڪر آ الله جو هر وقت. ها ماشاء الله ماشاء الله ڪيئن پئي هلي تنهنجي پريڪٽس. سٺي پئي هلي. سٺي پئي هلي. ها. ڪهڙي ڊاڪٽر سان گڏ آهين. هتي گائني واري سان. ان جو نالو هوندو نه گائني واري جو. نالو ٻڌايان شو ۾. استاد آهي ته استاد ها. توهان کي پرسنلي ٻڌائيندم. ها استاد جو نالو ته ٻڌائبو نه هل خير آ ٺيڪ آ ٺيڪ آ چلو ٻيو خير لڳو پيو آ نوشهرو فيروز خوش آ. ها نوشهرو فيروز خوش آ پر سي ڏاڍو آ. سي ڏاڍو آ اڄ جلسو به هيو نه نوشهري فيروز ۾. ها ها اهو به هيو روڊ رستا بند ڪري ڇڏيا آهن صبح کان. اڇا. ها ها. جلسو ته ٻاهر هو منهنجي خيال سان ٺارو شاهه جي چوڪ تي هيو. ها ان پاسي هيو ۽ باء پاس واري پاسي مطلب ان سائيڊ بند هيو باقي وچ وارو شهر بند نه هو اسان کي ڏکيائي نه هئي. اسان جڏهن ننڍڙا هياسين نه ته محترمه بينظير ڀٽو آئي هئي ته هي جيڪو نه آهي اهو ڪهڙو اهو پلاٽ آهي مان ڪيئن سمجهايان توهان کي هي سئنيما کان پهريان جيڪو گول چوڪ نه آهي گول گولائي ايندي آهي روڊ واري ۽ هتي پيٽرول پمپ آهي ان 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 پيٽرول پمپ کي هن آپوزٽ آپوزٽ وڏو جسواڻي پيٽرول پمپ. ها ان جي بلڪل سامهون نه هڪڙو وڏو پلاٽ هوندو هو سامهون نه بلڪه هن موڙ جي اندر وڏو اتي آئي محترمه بينظير ڀٽو ۽ ها ها تڏهن تڏهن هاڻي ته اتي ته کوڙ آبادي ٿي وئي آهي هاڻي ته جايون جڳهيون هاڻي آبادي ٿي وئي آهي ها تڏهن هوندو. ميلو لڳندو هو ته به ڪيڏا وڏو پلاٽ هوندو هو اهو ميلو به هاڻي ننڍو ٿي ويو آهي. نه اهو ته اڃا به آهي پلاٽ اتي ميلو لڳندو آهي. پر ننڍا ننڍو لڳندو آهي وڏو نه لڳندو آهي. ها ها ننڍو ٿو لڳي هينئر. ها اسان وڏو ميلو ڏٺو آهي نوشهري جو. اسان به ننڍا هوندا هئاسين ته ابو سان ويندا هئاسين پر هاڻي ته وڏا ٿي ويندا ئي ڪونهيون. چلو چلو خير خير ٻيو خير آ. ها شڪر آ الله جو ٻيو چلو ڇا خير آ. ڇا ٿي ٻڌائين ڪجهه ٻڌائي ڀلا پنهنجي آواز انداز پهريان ٻڌائي ته مان. اصل ۾ مان ڇا ٻڌايان. مان ڪيئن پيو لڳان. توهان ماشاءالله سٺا ٿا لڳو پر پينٽ شرٽ پائڻ ڇو ڇڏي اٿو. پينٽ شرٽ پائينداسي مٿيون هفتو پينٽ شرٽ جو آ. اڇا اسان به چئون الائي ڇو ايتري چينجنگ اچي وئي آ رڳو ڪپڙا روز ٿا پايو بس ٻه ٽي وڳا پينٽ شرٽ پائيندا آهيو. ٻه ٽي وڳا ملي ويا نوان گفٽ ته ان ڪري مون پائي اچون. اڇا سٺي ڳالهه آ. هلو ٻڌائي. اصل ۾ سڄو ڏينهن مون کي ٽائيم ئي نٿو ملي مان ٽي وي ڏسان ئي نٿي ته مون کي گانا ئي وسري ويا آهن مان اڳلي هفتي ٻڌائيندم توهان کي گانو. توکي مون چيو ياد ڪري اچجانء مٿي هفتي. ڏس هاڻي ڏنڊ ها مٿي هفتي مان ياد ڪري ايندم. ڏنڊ ٿي وئي ڏنڊ. ها جيڪو چئو ڀرينداسين ڇو. چلو ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ خيال رکجو پنهنجو ٺيڪ آ. اوڪي الله حافظ تسڪين مون سان گڏ گڏي فرام نوشهرو فيروز ۽ تسڪين اسان جي پياري ڪالر آهي ۽ منهنجي پراڻي ڪالر آهي مختلف ٽي وي چينلز تي مختلف شوز ۾ مون کي ڪال ڪندي رهي آهي so thank you very much Taskeen اوهان شو ۾ شامل ٿيا ۽ ڇو فون ڪٽيندي ڪون ٿيا شاهه صاحب ها ڇو معنيٰ پاڻ ئي پئي ڪٽجي آهي ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي خير سان ڪجهه ڪونه ڪنداسين محبتون ورهائينداسين اوهان سان ڪچهريون ڪنداسين سو اذان علي برفت مهرباني مير خان بلوچ چئي ٿو هن دل چريء ۾ تنهنجي ياد آئي هن دل چريء ۾ تنهنجي ياد آئي توسان گڏ گذريل ڏينهن ۾ ها صحيح نه لکيئي مون راڻا. غلام نبي ملڪ صاحب مهرباني. مشتاق علي هاليپوٽو صاحب کي سلام مهرباني ادا توهان کي ڀليڪار ٿا چئون. Thank you very much ۽ Munir Shoro صاحب کي سلام ۽ ان سان گڏ اذان علي برفت ڪوشش ڪرين گي ڪي زندگي ۾ ڪڀي ڪسي ڪا دل نه دکائين جب ڪسي ڪي آ لگ جائي تو انسان برباد هو جاتا هي حقيقت آهي دلاور جمالي کي سلام مهرباني هر روز دل اداس هوتا هي اور شام گذر جاتي هي هڪ روز شام اداس هوگي اور هم گذر جائين گي اها ته حقيقت آهي اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ سائين؟ اخلاق ٿو ڳالهايان. سائين اخلاق صاحب کي ڀليڪار ڪٿان ٿو ڳالهائي اخلاق ادا؟ حيدرآباد مان. خوش آهيو؟ الله شڪر آ ڪرم آ. ڇا ڪندا آهيو راڻا؟ واسا ۾ جاب آ. ڇا جي؟ واسا واسا. واسا پاڻي وارا آهيو معنيٰ. ماڻهن جا پاڻي بند ڪيو. ماڻهن جا پاڻي بند ڪيو ها مان پاڻي وارا آهيو. هڪڙو هوندو آ لائيٽ وارو هڪڙو هوندو آ گيس وارو ٽيون هوندو آ پاڻي وارو. پاڻي وارو پاڻي ڏس نه پاڻي باهه ته لازمي آ گيس. ها. ها ٻيو رجب ڀاء مان ته ٻڌائڻ چاهيان مان پاڻ جيئن ڪشش ۽ ڪي ٽي اين جو ماڊل رهي چڪو آهيان. اڇا زبردست يار اخلاق نالو آهي. ۽ اخلاق احمد نالو اخلاق ڏيٿو. ڪهڙو مشهور گانو آ توهان جو. اهو آ ڏک سک ۾ گڏ پاڻ رهياسين. هي ثريا سومرو جو گانو. اڇا اهو مان نه ٻڌو آ ها. ۽ ٻيو دل تي گهرو نقش ڇڏي ويا ڪي ٽي اين تي هليو. تقريبن پنج ڇهه گانا هليا. اڇا اڇا زبردست ادا زبردست تون ته اسان جو پٽي ڀائي آن. هڪڙو سونگ به ڳايو مون پنهنجو ڪشش تي هليو. اڇا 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 پوء هيڏي سنڌ ٽي وي ڏوهه ڪيو يا تنهنجو. نه نه هڪڙو فون ڪئي آ مون فرسٽ ٽائيم فون ڪئي آ. اڇا فرسٽ ٽائيم فون ڪئي. جي جي. چلو گڊ هي ڪو ڪلام شلام ٻڌائي ڀلا. اردو سنڌي جيڪو چئو. جيڪو دل چوي اهو ٻڌاء. ڪهڙي ها حيدرآباد مان پيا ڳالهايو نه. حيدرآباد شهر آ ته اسپتال ۾ پوء حسين آباد شهر آ. اڇا حسين آباد حسين آباد بلڪل بلڪل ٺيڪ آ اهو به حيدرآباد ۾ ئي آ. حيدرآباد جي گدو مشهور آ جتي پنهنجو گدو چوڪ تي. هم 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 ٺيڪ آ. بس ان جي پاسي ۾ ئي آ. گدو توهان کان ڪيترو پري آ. گدو سامهون ئي آ ويجهو ئي آ. سامهون ئي آ صحيح ڳالهه آ. ڪلا ٻڌايو. تو سونگ ٻڌايان توهان کي. ها ها. چلو تان اهو ٿو ٻڌايان شمن علي جو آهي اهو هي حسين زندگي. ها ها اهو ئي ٻڌايو. چلو هي حسين زندگي گذري وئي خواب هو يا هوا ڪا خبر ئي نه پئي. هوء به چاهه ڏئي ٿورو بيساک. پوء پرين ڪيئن وئي، ڪا خبر ئي نه پئي، هيء حسين زندگي. هو گڏ هئاسون ته هو ڏاڍو. فون کڻ نه. يار مزو ڏک ڏاڍو ٿيو جي جوڙ ٽٽو موڪلائي مون کان کلندي روئندي الوداع وئي چئي ڪا خبر ئي نه پئي هيء حسين زندگي. Thank you very much اخلاق ڀاء اوهان شو ۾ شامل حيدرآباد وارن جي لاء هڪڙو سرپرائز آهي. اهو ويري سون آئون انهن کي ٻڌائيندس ٺيڪ آهي سو پاڻ هاڻي هلون ٿا هڪڙي سٺي سهڻي گاني طرف پيارو آواز پيارو انداز آهي عاشق نظاماڻي جو انجواء ڪندا. هاڻي آئو نه آ. الو اسان پليو آسرو هاڻي آئو نه آ. نه آ. چڙا چپي ڪري ويا، چڙا چپي ڪري ويا، چنگ نه ساڳيو چا. او اسان پليو آسرو هاڻي آئو نه. ڪنڌيءَ ٽٽل ڪان هلي، ڪنڌيءَ ٽٽل ڪان هلي، ڪهڙو هير هڳا. هو اسان پليو آسرو هاڻي آئو نه، هاڻي آئو نه. هو اسان پليو آسرو هاڻي آئو نه، آئو نه، آئو نه. ڀليڪار جناب اوهان سڀني سڄڻن کي هڪ دفعو ٻيهر دل جي گهراين سان پنهنجي محفل ۾ ڀليڪار. بهادر علي سرڪي آهي چئي ٿو ڪڀي تو اپني لهجي سي يي ثابت ڪر دو ڪي محبت تم ڀي هم سي لاجواب ڪرتي هو ڦول تو هر رنگ ڪي مل جائين گي تمهين مگر هر رنگ سي خوشبو هماري نهين آئي گي. واه سائين واه واه سائين واه. وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. وعليڪم السلام راجا ڀائي ڪهڙا حال آهن خوش آهيو خير. خير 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 توهان ٻڌايو خوش آهيو خير ڪشڪوري صاحب. الله جي مهرباني ٺيڪ ٺاڪ آهيون توهان ٺيڪ ٺاڪ آهيو خوش آهيو. ها آئون خوش آهيان خوش آهيان. ٻيو ڇا حال احوال آهي. جهڙو حال احوال پڇين ادا آئون اهو ئي حال احوال ڏيان پيو يڪو. ڏاڍو توهان جي پروگرام جو اسان کي انتظار هوندو آهي ڏاڍو پروگرام اسين معنيٰ شوق سان توهان جو پروگرام ڏسندا آهيون. صحيح آ. توهان جو پروگرام معنيٰ شوق اسان جي سڄي فيملي آهي. مهرباني سائين مهرباني. فون ته بيلنس ٿا وجهرائي يار دوست ائين ته نه ڪر ڇا ڪجي ڇا ڪجي. هاء حسنين رضا کوسو چوي ٿو ته اسلام عليڪم راجا ڀائي فرام ٽنڊو محمد خان سون جهڙي جواني اسان کان وئي وار چاندي ڪئي عمر ايڏي ٺڳي. اڇا ٺيڪ آ سائين صابر علي جي لاء لکيو آ ڪنهن صابر علي آهي چئي ٿو ته پهلي تو بڙي شوق سي ياد ڪيا ڪرتي ٿي جب سي عمران خان وزير اعظم بني تمهاري يادون ۾ به تب ايڏو پراڻو شعر هل معنيٰ اهو مشڪري ڪئي اچي مان ڏاڍو کلان ٿو معنيٰ اندر ۾ ايڏو ٿو کلان پيو ٿو خبر ئي ناهي. عبدالمجيد ادا هاء ادا ڪهڙا حال آهن خوش آهيان چاڪ چڱو ڀلو غلام نبي ملڪ صاحب منير شورو صاحب محمد ارسلان راشد پرهيار مهرباني ادا چئي ٿو ڪل هماري ڊش خراب ٿي هم ني تو تماشا پي شو ديکا آپ ڪا شمشير علي پرهيار ٽنڊو محمد خان آپ ڪيسي هو مان ٺيڪ آهيان thank you very much ها جن جن وٽ ڪيبل هلي ٿي وڃي يا لائٽ هلي ٿي وڃي ته هو موبائل فون ۾ شو ڏسي سگهن ٿا تماشا ايپ جيڪو آهي سو ڊائونلوڊ ڪري ڇڏيو ان تي سنڌ ٽي وي هلندو آهي ۽ جيڪو آهي سو ان تي به توهان ڏسي سگهو ٿا. عبدالوسيع آهي اسلام عليڪم جاني وعليڪم السلام محمد زمان کوسو صاحب آهي ڪشف علي آهي مهرباني اوهان سڀني کي سلام خوش هجو آباد هجو thank you very much جي ۽ هم اسلام عليڪم قادر سائين هلو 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 ادا هلو ادي السلام عليڪم وعليڪم السلام ها ادا مون کي راجا سان ڳالهائڻو آ. راجا ٿورو ويو ٻاهر ڪم سان ويو. نه نه مان ڏسان ٿي توهان کي توهان ويٺا آهيو. پوء مان ويٺو آهيان ته وري مان ڪنهن سان ڳالهرايان. مون کي توهان سان ئي ڳالهائڻو هيو. ڏاڍو شوق هيو توهان جو پروگرام اسان ماشاءالله ڏاڍو ڏسندا آهيون. ها. ها ادا. ها ادي ڪير پئي ڳالهائين نالو ته ٻڌاء. ڪافي ٽائيم کان وٺي اسان هڻون پيا ڪال پر لڳي ڪونه پئي اڄ لڳي وئي آ. چڱو پنهنجو نالو ٻڌائي تعارف ڪرائي ٽي وي جو آواز بند ڪر. ها ٽي وي جو مان ته ٻاهر نڪري آئي آهيان منهنجو نالو مس روز آهي ۽ آئون ٽنڊي محمد خان کان ٿي ڳالهايان. مس فيروز. ۽ مس روز. مس فروز. ها مس روز. مس روز اڇا يا مس روز. اڇا ها. ها معنيٰ هو سنڌيء ۾ ان جو ڇا ٿيندو مس مات گل. ها ڪارو گل. سو منهنجي ننڍڙي آ ماشاءالله 16 17 سالن جي آ پر توهان جو پروگرام ڏاڍو شوق سان ڏسندي آ ۽ هو توهان کي مامو مٺو چوندي آ. مامو مٺو. ها مٺو مامو. آئون ڪي منهنجو منهن ڪي طوطي سان ملي پيو توهان جي سان. نه نه مامو مٺو چوندي آ معنيٰ پيارو مامو مامو چوندي آ مٺو توهان کي اڇا ۽ هوء سوئيٽ اسپيشل سوئيٽ آ. مامو سوئيٽ مامو ها پوء صحيح آ. اڇا هوء اسپيشل آهي توهان جو پروگرام ڏاڍو شوق سان ڏسندي آ ماشاءالله. صحيح آ صحيح آ صحيح آ چلو گڊ ڀليڪار ٽنڊو ڄام مان پيا ڳالهايو. ٽنڊو محمد خان مان. ٽنڊو محمد خان ڏاڍو سٺو شهر آ ٽنڊو محمد خان به. ها ماشاءالله ماشاءالله ڏاڍو سٺو آ. ٽنڊي محمد خان ۾ مان جاب ڪريو آهيان ڪنهن ڪڏهن ڪريو هيم 2001 ۾. اڇا اسان جو پروگرام توهان جو ته ڪافي ٽائيم کان ۽ پروگرام کان پهريان آئون پهريان لڳندو آ ته اسان ڏسندا آهيون. مهرباني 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 ٽي وي نه هيا منهنجي خيال سان سنڌي ان وقت. جي. سنڌي چينل نه هوندا هئا ان وقت مان اتي هوندو هوس ٽنڊو محمد خان ۾. اڇا ها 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 ها. چلو سٺو سٺا هاڻي ته روڊ بوڊ به سٺا ٺهي ويا آهن ڏاڍا. ماشاءالله ماشاءالله ڏاڍو بهترين. چلو چلو مهرباني مهرباني ڪو گانو وانو ٻڌايو پنهنجي آواز ۾. گانو ته مونکي نه ايندو آهي توهان ٻڌايو. مان ٻڌايان. منهنجي ڌيء خوشي جي لاء. توهان جي ڀيڻ جي ڌيء جي خوشي جي لاء. منهنجي ڌيء جو نالو خوشي آ. توهان جي ڌيء جو نالو خوشي آهي. رشا رشا نالو اٿس ۽ خوشي چوندا آهيون اسپيشل چائلڊ آ. توهان جا نالا ڏاڍا ڊفرنٽ آهن ڏاڍا ڊفرنٽ نالا آهن خوشي رشا گل مس گل مس روز مس روز ها ڊفرنٽ نالا ها اسان اهي ئي ڊفرنٽ ئي رکندا آهيون. ڊفرنسز ئي آهن منهنجو نالو ته مامو مٺو ٿي ويو ها مٺو مٺو مامو مٺو مامو مٺو ها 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 ڏکيا نالا آهن ڏاڍا. صحيح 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 چلو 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 بس خير خير لڳو پيا سڀ سيٽ سڀ سيٽ الحمدلله بس دعائن ۾ ياد رکجو thank you very much تان کي ڪو نه ڪو گانو ٻڌرايون ٿا حاضر حاضر ٺيڪ آ ڀئي خوشي جي امي اسان سان گڏ هئي جنهن جو نالو هيو مس روز ۽ مس روز چيو ته اسان جي جيڪا خوشي آهي ان خوشي کي ڪو گانو ٻڌايو ته خوشي جي لاء ڪهڙو گانو ٻڌايون خوشي کي هو مون کي جان جان چئي ٿو، مٺا ڏاڍو تون وڻين ٿو، مون کي جان جان چئي ٿو، من ڏاڍو تون وڻين ٿو. واهه سائين ها اهو ئي ٿا ٻڌايون. وٺون ٿا ڪال سائين. هلو. السلام عليڪم. وعليڪم السلام ڪير آ؟ ثمينه. ها؟ ثمينه. ثمينه ڪٿان؟ جي. ها؟ جي ها ثمينه ڪهڙا حال آهن ٺيڪ آهيو؟ مان ٺيڪ آهيان ڪٿان پئي ڳالهائين ثمينه؟ حيدرآباد کان. حيدرآباد ڇو اڄ آهستي پئي ڳالهائين ڀلا صفا؟ توهان پاڻ ئي ته چوندو آهستي آهستي ڳالهايو تڪڙ ٿورو تيز ته ڳالهاء هيڏانهن ته هيڏي ايٽيٽيوڊ واري ته آهين پر هيڏانهن اسپيڪرن جو آواز فل ڪري ڇڏيو اٿن ته به آواز ايترو پيو اچي. اڇا. ها ٻيو ڇا حال احوال آهي ثمينه جو؟ جي مان ٺيڪ آهيان توهان ٺيڪ آهيو؟ مان ٺيڪ آهيان الحمدلله شو ڏسو پيا؟ ها مان ڏسندي آهيان. ڪيئن پيو لڳائون. ڪال ئي ڊسڪنيڪٽ ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ڪجهه ڪونه ٿا ڪيون اوهان سان محبتون ورهايون ٿا پيار ورهايون ٿا ۽ رات جي هن خوبصورت پهر ۾ اوهان سان ڳالهايون ٿا ڪچهري ٿا ڪيون باقي جيڪو آهي سو هنن سان ته ڳالهائي ڳالهائي ڏاڍو بور ٿي ويو آهيان عرفان وارن سان مان سڄو ڏينهن ٿا ڳالهائين هلو جي بچايو چئي ٿو ته. هم سياڻو آ بچايو سائين سياڻو آ محمد ارسلان ڪهڙا حال آهن خير آ نادر جتوئي مهرباني. ۽ Shams Jatoi thank you Ghayur Abbas Ehsan Panhwar مهرباني وٺون ٿا ڪال جي اسلام عليڪم هلو. هلو اسلام عليڪم. وعليڪم اسلام ڪير آ؟ جي ادا مان تانيا ٿي ڳالهايان. ادي تانيا ٿي ڳالهائي ڪٿان؟ ثانيا ٿي ڳالهايان نئون ديري کان. ثانيا کي ڀليڪار ٿا چئون ثانيا خوش آهيو؟ جي جي ادا مان ٺيڪ آهيان توهان ٻڌايو؟ بلڪل ٺيڪ ٺاڪ توهان جي دعائون منهنجي ڀيڻ تنهنجي سامهون اسڪرين تي. جي جي. پهريون دفعو پهريون دفعو آيا آهيو؟ نه نه ادا آيا هئاسين پهريان به. پهريان به آيا هو ماني واني کائي ويا هو يا ائين ئي چانهه پي ويا هو؟ اچي کاڌو هوسين. ڇا کاڌو؟ اسان اچي کاڌو هوسين. اچي کاڌو واپسي اڄ هتي نه کائي ويا؟ نه نه. هلو پوء اسان کي اڄ ڇا ٿا کارايو توهان ڇا پچايو آهي اڄ گهر ۾؟ اسان اڄ مشي پلي پچائي آ. مشي ۽ پلي جيڪا آهي نه اها مشي ۽ جيڪا پلي ان ته ان ته ان ته تباهه ڪري ڇڏيو آهي مشي ۽ پلي. جي جي. اها ڀلا مشي آهي يا مڇي آ؟ مڇي آ. چلو ادي ثانيه ڇا ڪندي آ ڀيڻ منهنجي؟ جي ادا مان اسٽيڊي ڪندي آ. ڇا پڙهندا آهيو؟ Inter class ۾. اڇا اتي ئي نئين ديري ۾؟ جي جي. چلو ويري گڊ ٺيڪ آهي توهان کي ڀليڪار ٿا چئون ڪيئن لڳندي آهي توهان کي اسان جي محفل رات جو؟ جي ڏاڍو سٺو لڳندو آ توهان ايندا آهيو. مان ايندو آهيان ته سٺو لڳندو آهي نه اچان ته به سٺو لڳندو؟ نه نه منهنجي ڏاڏي آ نه ڏاڍو توهان جو پروگرام شوق سان ڏسندي آ. ها ڏاڏي کي پيرن تي هٿ ۽ ڏاڏي کي دوا ٻوا کارائي؟ ها کارائي آ چٽي ادا سان ڳالهرايو. ها ڀلي ڳالهرايو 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 ها. هلو راجا صاحب. ڏاڏي ڏاڏي the great ڏاڏي ڪهڙا حال آهن ڏاڏي. ٺيڪ حال آهن الله جي مهرباني آ. خوش ويٺي آ ڏاڏي. ها سي آهي ڪوني. وڏو وڏو ڪٿي آ سي. وڏو سي وڏو سي آ با. سي آهي ڪي. ها ها ڏاڍو سي آ وا. ها ني. ها ني. توکي ته جرسي ورسي ڪانهي ڪا ڀلا. بس مونکي هتي اسٽوڊيو ۾ ويٺو آهيان نه ٻاهر گاڏي ۾ پوء ڪونه لڳندو سي. ها. ها. ها گانو ته ٻڌاء. گانو ته ڀلا سٺو ڪو ٻڌاء ني. ڪهڙو ٻڌايان مونکي ٻڌاء ڏاڏي اڄ تون ٻڌاء. هيء حسين زندگي. هيء حسين زندگي. نه نه ڏاڏي. گذري وئي. اهو ته ثانيه چيو نه تون ٻڌاء ته ڪهڙو. ثانيه کي ڇڏ. نه مان ٻڌايان ٿي ته ڪو خوشيء جو ڪلام ٻڌاء. خوشيء جو ڪهڙو ڪلام ٻڌايان. ها منهنجي هاڻي پوٽي جي شادي آ. واه واه. ها او ان جو ڪلام ٻڌاء. پوٽي جو نالو او تون به گهوٽ جيان ڏاڏي ٿوري جهمر ته ڏيکار. او گهڻي عرصي کان پو آيو خوشيء جو وار. او تون به گهوٽ جو آن چاچو ٿوري جهمر ته ڏيکار. او تون به گهوٽ جيان ماسي ٿوري جهمر ته ڏيکار. ها ماسي به اٿس. ماسي به اٿس، ڏاڏي به اٿس، پڦي به اٿس. ها گنج اٿس. گنج اٿس، گنج اٿس، وڏا هار وڏا پوندس ها نه. ها وڏا وڏا پوندس. بس ڏاڏي هن کي چيو ٻه ٽي هار وري ڀاء کي موڪلي هيڏانهن. ها ته جڏهن وقت آيو. ها هو ڪونه ايندو مون ڏي موڪلي ڇڏي هار بس گهوٽ. ها نه ٻڌ ني اڃا شاديء ۾ ڏينهن آهن ني ٻه ٽي. ها. ها ٺهن ته ني هار. بس پوء صحيح آ هار ٻار ٺهن. ها شاديء ۾ ڇا ڀلا پچ ڪهڙو دعوت ۾ ڇا مانيء ۾ ڇا هوندو؟ مانيء ۾ هر شيء هوندي. هر شيء؟ ها. واه واه مڇي هوندي مڇي؟ ها مڇي به هوندي تون اچجانء ته توکي مڇي به کارائينداسين. بس صحيح آ تون دعوت ڏجانء آئون پهچندس ڏاڏي اتي تو وٽ. ها ني. ها ني انشاء الله. راجا صاحب پهچجوس ڪيئن نه نه ڪري به. تون تنهنجو ٻچو آهيان مان ڏاڏي تون صاحب نه چئو مون کي دعا ڪندي ڪر. ها. دعا ڪندي ڪر دعائن ۾ ياد رکندي ڪر. ها مان کي به دعائون ڪندو ڪر الله سائين الله سائين توکي آباد ڪري شو ڏسندي آهين نه منهنجو بس. ڏاڍو مان کي شو تنهنجو وڻندو آهي اڄ ڳولي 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 مٿي لڌو آهين. اڇا اهو ڳولي ڳولي. ڪاٿي گم هئين. اي مان هتي ئي هيس ٻارن ڏس نه گم ڪري ڇڏيوس چينل مون وارو ٽي ويء تان تنهنجي ٻارن. الا نه منهنجا ٻار نه ڪندا آهن منهنجا اهي هلائيندا آهن. اهي کٽ ٿا ڪن اهي کٽ ٿا ڪن اهي چينل هن چيو روز هلائجن منهنجو روز شو هلندو اٿئي سنڌ ٽي ويء تي. ها سنڌ ٽي ويء تي روز هلندو آهي. روز هلندو آهي سومر اڱارو اربع خميس سڀاڻي کان موڪل آهي وري سومر تي ملنداسين. وري اول خير وڏا ڀاڱا خير جا با. بسم الله بسم الله ڏاڏي بس دعائن ۾ ياد تون ته ڪو سهرو ٻڌاء نه ڀلا ايڏي شادي آ گهر ۾ سهرو ته ٻڌاء نه ڪو. مان سهرو ٻڌايان. ها نه ڏاڏي مزو ڪيئن ايندو سهرو ته ڀلا ڏاڏي ٻڌائيندي نه. ها. ها. تون. اهڙو ٻڌائي ٿي سٺو ڪو هاڻي مان کي يادگيرو نه آهي. ڪو به ڪو ڪو به ٻڌاء. تون سهرو ٻڌاء. نه ڏاڏي ڪو به ٻڌاء. نه ڀاء ٻڌاء ٻڌاء تون ٻڌاء سهرو. هو جيڪو چاچن جي مامن جي ڏاڏن جي ڪلهي هو راڻا راڻا مور ڀلي ٿو ٽلي گجر جو مور ٿو ٽلي راڻا مور ٿو ٽلي صحيح آ. ها بس صحيح آ. تون به نٿي سهرو سهرو نٿي ٻڌائين نه. ها ني. هلو ٺيڪ آ دعائن ۾ ياد ٺيڪ آ thank you. Thank you very much ۽ programme جو وقت هاڻي پنهنجي پڄاڻي تي پهچي چڪو آهي مان وٺندم هاڻي اوهان کان اجازت انشاء الله زندگي قسمت ۽ طبيعت سان ڏنو ته وري اوهان سان ٿيندي ملاقات تيسين پنهنجو کوڙ سارو خيال رکجو ۽ ويندي ويندي سٺو سهڻو گيت اوهان سڀني جي نانء حميرا چنا جو آواز ۽ انداز عرفان کي خالد شاهه صاحب کي نعيم رند کي عارف کي انهن سڀني کي دعائن ۾ ياد رکندا وري انشاء الله ملاقات ٿئي ٿي سومر تي اوهان سان تيستائين پنهنجو کوڙ سارو خيال رکجو love you all good night take care الله وائي. وري وري تنهنجي ياد اچي پئي وري وري تنهنجي ياد اچي پئي رکي رکي ڄڻ چڻنگ ٻري پئي رکي رکي ڄڻ چڻنگ ٻري پئي وري وري تنهنجي ياد اچي پئي وري وري تنهنجي ياد اچي پئي رکي رکي ڄڻ چڻنگ ٻري پئي رکي رکي ڄڻ چڻنگ ٻري پئي وري وري تنهنجي ياد اچي پئي وري وري تنهنجي ياد اچي پئي. من به منهنجو مونجهو آهي، مونجهه سڄي ماحول ۾ آهي، مونجهه سڄي ماحول ۾ آهي، رات به ٿڌڙا ساهه ڀري پئي، رات به ٿڌڙا ساهه ڀري پئي، رکي رکي ڄڻ چڻنگ ٻري پئي، رکي رکي ڄڻ چڻنگ ٻري پئي، وري وري تنهنجي ياد اچي پئي، وري وري تنهنجي ياد اچي پئي. تنهنجو وڇوڙو ورهه لڳائي، هاء حياتي جهاتي پائي. تنهنجو وڇوڙو ورهه لڳائي، هاء حياتي جهاتي پائي، هاء حياتي جهاتي پائي، هاء حياتي جهاتي پائي، گهڙي به تو بن سال لڳي پئي، گهڙي به تو بن سال لڳي پئي، رکي رکي ڄڻ چڻنگ ٻري پئي، رکي رکي ڄڻ چڻنگ ٻري پئي، وري وري تنهنجي ياد اچي پئي، وري وري تنهنجي ياد اچي پئي، رکي رکي ڄڻ چڻنگ ٻري پئي، رکي رکي ڄڻ چڻنگ ٻري پئي، وري وري تنهنجي ياد اچي پئي، وري وري تنهنجي ياد اچي پئي، وري وري تنهنجي ياد اچي پئي. Live. With Raja. تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D.